كبران دك هاجر مرحبا بمجمريا باسم هاجراوش ماغلي باسم بصعينا دكتور تسفاير عدوم ازي تغامو بروغرام نمكتتال ممتاكم يمسكنكم بذا قطعمي إرتراو حاليوت ني إرتراو يبزبل أبززلنايو أسكافي هموت لبدا كورونا ويكا كوفيد 19 مخرطاتهم بملكاس حكايمنا أبسس سومون بتتقاتالي شمون تمدبات كايدو مالو كابزي اتحموش تبو عنقا تغرينيا خون كله سلسة دما بعنقا انجليزينيا بتوسخي حاجز حكايمنا باستفلالي ቋንቋታት ሃገርና በአትርጎምቲ እንዳትሐገዙ አገልግሎቶም ይቀጥሉለው እዚ ለበዳ ኮቪድ 19 ዘምጽኦ ሽግላ አልቦነቱን ቁጠባው ጸገም ንሰብ ዋኒንን ተካላትን አንዝምልከት አተኻይዱ ነሩ እታ አገልግሎት ምክቅጽል ተባይሉ ኻ قطري تليفون تخفيت له ايت قطري كلته بادو كلته شدشت شوعت بادو كلته زيرو كلته تشعت دويلكم ملأخ تخطفو نحتت نيرو تي زي تليفون زي ابسرح وعيلوس مسبصوتنا بمتحببار بغت علي ما في نحتتي اندات دولي يغطل كمزلو بزاقات عمل حبر نحقاوي قدات زملكتون بزيز سعب قطري بمدوال كلته بادو كلته شوعات زيرو حادي شمونته شدشت حادي نحقيك إلاتاتنا مخرطات نمركابي كال بارنا بدكتور تسفاي كملسي دكتور تسفاي كم تفلطوا هذه كوفيد 19 زبها لبدا نبوز حسابات أبجزا 5 وشبو غيرومي أبجزا موشاب زمتو محبراون سنة لبوناون سجماتون الله هذه محبراون سنة لبوناون سجمات هذه اسكي قلت لنا بغمي كنحزيك با بغميك خفتح يكال نزبل نغتحبرنا يدلي قدمينا اتاوقن قربتي بزعبات دكتور تسفاي كزارب دكتور تسفاي بروفيسور اب دكتور تسفاي حقزاني خانسخا دكتور تسفاي بروفيسور نايسنا لبوناوي كسايكولوجي كوم اون اب سايكياتريك نوح زبالتيزي سريحو 5 نبره حبيرون نيرو نزخونه ግን بعلون نفسه خلالينا مو قصيلو خا نزي سبلو صنح قرعتو كملسلنا دكتور تسفاي عدم راي بصاي ابراهيم زعبا يقديت كان لخا زوس خولي يبلين دحا ግን ኣብታ መልሲ ምእታወይ ኣብ እዋን እዚ ኤሪትራውያን ብሰንኪ እዚ ለበዳ ናይ ጥዕና ፀገማት ኣጋጢምዎም ናብ ሕክምና ይርከቡ ስለዘለዉ ብዝቐጠፈ እዋን ናብቲ ንቡር ህይወቶም ንኽምለሱ ተስፋ ንገብር ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ እውን ካብዚ ዓለም ዝተፈለዩና ስለዘለዉ ንዕኦም መንግስቲ ሰማይ ዋርሶም እንዳበልና نسدرهم صنعات يحبكم بالفي قداسነት ኮይኑ ስማዓንን ንኹሉ هنا ኤሪትራውያን ዝምልከት ነገር ስለ ዝኾነ ታሕቶ ወገዳሲት ፍቶያ ጻይ ኢብራሂም ሓደ ካብቲ ጸገማት እንታይ እዩ ብዕልፊያ ብዝተፈላለየ ኩነታት እቲ ኣካላዊ ጥዕና ካብቲ ስነ ኣእምሮዊ ጥዕና ነፂልካ ናይ ምርኣይ ልምዲ ኣሎ እንጂ ኣካላዊ ምልክታት ናይ ለበዳዚ ብሩህ እዩ እንተን ቀንዲ ተሻዓተ ምልክታት ዘለዋ ዳርጋ ኩሉ ሰብ ፈልጠኒ ኩሎም ሓኻይም ፈልጥዎም ኣብቲ ጉዳይ ዘለዉ ሰባት ይፍለጡ እዮም ስነ ኣእምሮዊ ምልክታት ግን ኣጸጋሚ
ሓደ ካብቲ ምኽንያት እንታይ እቲ assessment tools ወይ ድማ እዚ መፈተሺ መሳለጥያታት ንብሎ ብጣዕሚ ከቢድ እዩ ኣብቲ ናይ ኣካላዊ ሕማማት እንድሕር ኢናዮ ሰብ ደም ክህብ ይኽእል ሽንቲ ክህብ ይኽእል ካልእ እውን ቀልቀል እንዳሃበ ንዕኡ ምርመራታት እንዳተገበረ ካብኡ እውን ካልእ መሳርያታት እንዳተጠቐምካ ኣብ ዝቐልጠፈ እዋን ክትበፅሖ ትኽእል ኢኻ እቲ ምልክታት ኣብዚ ናይ ስነ ኣእምሮዊ ጉዳያት እንድሕር ኮይኑ ግን ዝተሓላለኸ እዩ ኣብ ሓደ እዋን እውን ብዙሕ ናይ ባዕላዊ ገምጋማት ዝግበረሉ መገድታት ስለ ዝኾነ መብዛሕትኡ ሰብ እውን ብዛዕባ ስነ ኣእምሮዊ ፀገማት ዘለዎ ልክዕ ከምቲ ናይ ኣካላዊ ፀገማት ዘለዎ ናይ ምግላፅ እውን ልምዲ ስለ ደየለ ዝያዳ ፀጋም ይኸውን ሕጂ ድሕር ኢሉ እዩ ንበፅሖ ዘለና ማለት እዩ እዚ ናይ ስነ ኣእምሮውን ማሕበራውን ፀገማት ካብቲ ኣካላዊ ፀገማት ድሕር ኢልና ኢና ንበፅሖ ዘለና ልክዕ ከምቲ ናይ ኣካላዊ ለበዳ ኣጋጢሙ ዘሎ ስነ ኣእምሮዊ ለበዳ እውን ኣጋጢሙና ኣሎ እዚ ገዲኦም ኣብቲ ስነ ልብ ኣብቲ ዓውዲ ዘለዉ ሰባት ገልፅዎ ከለዉ እዚ ናይ ኤንዛይቲ ፓንደሚክ ወይ ድማ ናይ ጭንቀት ለበዳ እንዳገደደ ከይድ ከም ዘለዎ እዮም ዝገልፁ ሕጂ ተን ምልክታት ዝረኣያ ሓደ ክግለጽ ዘለዎ መስለኒ እዚ ለበዳ እዚ ከቢድ ስነ ኣእምሮዊ ፀቕጢ ፈጢሩልና ኣሎ ሕጂ ካብቲ ስነ ኣእምሮዊ ፀቕጢ ከመይ ጌርና ኢና ንምክቶ ዝበሃል ኣሎ ሓቅነቱ መሓድ ኣይድልን ወላ እዚ ሓለፈ ክልተ ሰለስተ መዓልቲ ዝወፀ ፀብፃብ እንድሕር ኢናዮ ሕጂ ዳርጋ ካብ 10 ኣሜሪካውያን 5 ኣሜሪካውያን ብሰንኪ ዝለበዳ እዚ ናይ ሓቂ ናይ ስነ ኣእምሮዊ ጥዕናና እንዳንቆልቆለ ይኸይድ ኣሎ ኢሎም መሊሶም ካብ 10 5 ንሕሰቦ ካብ 100 ማለት እዩ እንድሕር ኬድካስ ዳርጋ ፍርቀት ተሓተተ ሰብ ፀገም ኣለና ኢሎም ይኸዱለዎ ስለዚ ክሓደሎ ነገር ኣይኮነን ብውልቀ ደረጃ እቶም ሰባት እቲ ዘለዎም ምልክታት ንክገልጹ የፀግም ኢኹም ተዓንቲ ወይ ዝገለጽክዎ ግን ኣትሊስት ንክንርድኦ ኢልናሲ እንታይ እንተን ምልክታት ኢና እንድሕር ኢና ሓደ ኩለንተናዊ ምልክታት ኢኻ ትርኢ ኣብ ሓደ ጎኒ ጥራሕ ኣይኮነን ኣብነት ኣብቲ ተሓሳስባና ብኣሉታ ክንፅሎ ንኽእል ኢና ናይ ምርሳዕ ዝምባሌታት ይረኣይ ናይ ምስጋል ዝምባሌታት ይረኣይ ብዛዕባ ሂወትካኹም ብዛዕባ ስድራቤትካኹም ብዛዕባ ስራሕካኹም ወላ ብዛዕባ ትምህርትካውን ቀልጢፍካ ውሳኔታት ናይ ምውሳድ የፀግመካ እዩ ስለምንታይ እቲ ብፀቕጢ በቲ ሰንኪ ፀቕጢ ዝመሰለ እቲ ሓንጎልካ ኣሰራርሓ ብኣሉታ ፅሎ ስለ ዘሎ ንኸምኡ እውን ከምፃልካ ክእል እዩ ኣፍራይነት እውን ይጠፍእ እንድሕር ናይ ስነ ኣእምሮዊ ፀቕጢ ይብርትዕ ኣሎ ወላ ናይ ገዛ ዕዮት ኢኻ ትገብር ወላ ናይ ስራሕካት እዩ ገዛ ኮንካ ተወሺብካ ትሰርሖ ነገራት እንድሕር ኮይኑ እቲ ኣፍራይነት እንዳጎደለ እዩ ዝኸይድ ካብኡ ላዕሊ እውን መሃዝነት እውን እንዳጠፍአ ከይድ ብቐሊሉ ቀደም ክትገብሮ ትኽእል ነበርካ ሎሚ ወይ ፃዕዳ ወይ ፀሊም ኮይኑ ክረኣየካ ኣለዎ እምበር ቁሩብ እንድሕር ካብኡ ውፅእ ኢሉ ናይ ምድንጋር መንፈሳት ይረኣይ ስለዚ ኣብቲ ዕለታዊ እንገብሮ ዘለና ወይ ድማ ክንወቅዖ ዘለና ኣፍራይነት ናይ ስራሕ ይኹን ናይ ትምህርቲ ይኹን ናይ ካልእ ይኹን ብሰንኪ ምስጋል ብሰንኪ ምርሳዕ ብሰንኪ ምድንጋራት ዘሎ ሓደ ፀገማት ከጋጥሙ ክእል እዩ ማለት እዩ ካልእ እውን ኣብቲ ኣካላዊ ሂወትና ፅልዋ ከምፃልና ክእል እዩ ይረኣዩ ንኣብነት ብዘይ ስነ ኣእምሮዊ ጥዕና ኣካላዊ ጥዕና ክህሉ ኢልካ ክሕሰብ ኣይከኣልን ይፃላሎ ኢና ንሕስዱ ሕማም ርእሲ ዘጋጥሞም ሰባት ኣለዉ ከምኡ እውን እቲ ቅልጥማት የጋጥመካ ዝምሕካኽ ራሽስ ዝበሃል ከጋጥሙ ክእል እዩ ካብኡ ላዕሊ እውን እቲ ዘለና ሕዱር ናይ ኣካላዊ ሕማማት እውን እንዳገደደ ክኸይድ ይኽእል እዩ ብዛዕባ እዚ ብሰንኪ እዚ ለበዳ ዘጋጥመና ዘሎ ስነ ኣእምሮዊ ፀቕጢ ንስኡ ተተሓዘ እውን ኣብቲ ማሕበራዊ ሂወትና ብኣሉታ ክፀልወና ዝኽእል ጠባያት እውን ነርኢ ንጅምር ኢና ሓደ ንኣብነት እዚ ቅርጨውጨው ምባል ወይ ቀልጢፍካ ምኹራይ ካብ ሰብ ምንፃል
كم أون أفجعلي أول كسبات ناي مكاي زوتر مزوتار يرأي كوايتون يقلت إذا حجي بزي زلوا ناي أكلاوي مسالك أتاك تروحوا يتخلنيها يمكن هنا نقوله زلنا ناي سنا أمراوي مسالك عند حتى تعين كادما فلتفكها تروحوا سلالي يمكن تللين دلوا جبر ملسي تللين دلوا من الكتاب بسنكزي إلى بدازي كمزي مسل فاون لعنه هنا بتي منفساوي هوتنا صلوالو منفساوي هوت حادثه بحال منفسو وديو ناي درخنت تخولو زلون داغودله يخيد نغو بددلو سرحيك سرح زديه مسرح ولا بغاته وشكا كلها كغورو زلكا نغير سلازلو سرح مقنيات وشت خيل ارغدا هاون كاتسرح سدرابيتاو حلافنت لكادماني سدرابيتكا ناي مقلاي حلافنت بحال لك نقوم متساء بتعمي يصقني انتي وشطاوي زخونه حيال زخونه درخنت እንዳጎደለ ኸይት ስለዝኾነ እቲ መንፈስካን ድሕር ተዳሂቡ ድማ ኣብ ከምኡ ዝኣመሰለ ስራሓት ክትኣቱ ስለለይ ትኽእል ንሓቂ ክትጽድሙ ኽእል ስለዚ ከምዚ ኮይነንተን ምልክታት ሓንሳ እዚ ምልክታት እዚ ንሓደ ዘይንቡር ዝኾነ ኩነታት ንቡር ግብረ መልሲ ወልሓንቲ ፀገም ኣይኮነን ግን ማዓስ ይሕማቕ ዝኸውን ኣብቲ ዕለታዊ ህይወትካ በኣሉታን ድሕር ፀልወካሉ ዝነገራት እዚ ኣብቲ ናይ ስራሕ ሓላፍነት ይኹን ስድራ ቤትካ ናይ ምእላይ ሓላፍነት ይኹን ናይ ትምህርትካ ሓላፍነት ይኹን እንድሕርቲ ኣፍራይነት እንዳጎደለ ድሕር ከይዳሎ ጉቡእ መረዳእታን ጉቡእ ኣተኣላልያን ክድልዮ እዩ ማለት እዩ ኪኖዚ ግን ሓንሳ እንታይ ይኸውን ኣብ ቅሉላው ይኸይድ እቲ ቅሉላው ከይዱ ሁነታት እንዳገደደ ናብ ቅዛነት እውን ክበፅሕ ይኽእል ቅዛነት ሕጂ ክንብል ከለና እዚ ዲፕሬሽን ኢና ንብል ዘለና እቲ ጭንቀት ክንብል ከለና ድማ ብሓፈሽኡ ኤንዛይቲ ኢና ንብል ዘለና ስለዚ እቲ ኤንዛይቲ ብሓኒቁር ፎከስ ዝበለ እዩ ካብ ቅዛነት ግን እሱ እውን ብሕማቅ ክፀልወካ ስለዝኽእል ምጥንቃቕ ከድሊ እዩ ግን ኣብ ቅሉላው ከይዱ ናብ ቅዛነት እንድሕር በፂሑ ግን ምናልባት ናይ ሞያውያን ኣተኣላልያ የድልዮ ይኸውን ዝብል ኣተሓሳስባ ኣሎ እንታይ ካብ ስድራ ቤታዊ ኣካደሚያዊ ዋላ ሞያዊ ስራሕ የዛናብለካ እንድሕር ኮይኑ ሓደ ስጉምቲ ክትወስድ ኣገዳስነት ኣለዎ ምስኣውን ግን ትመፅእ ዘለዋ ኣብ ቅዛነት እንድሕር ኣቲና ሕጂ ገገሊ መጽናዕትታት ከም ዘመልክቶ ዳርጋ ናይ ነፍሰ ቅትለት ምሕሳብ suicidal ideation ንብሎ ናብ ገጹ ከይከይድ ክትጥንቀቕ ትክእል ኣለካ ኣብ ገገሊኡ ድማ ፈተነታት ይውን ኣሎ ምሕሳብ ጥራሕ ዘይኮነ ፈተነታት ዝገብሩሉ ብሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ድማ ገገሊኦም ካብቲ ፈተነታት ገይሮም ድማ ነፍሶም ዝቆትሉ ኣለው ሓደ ክልተ ኣብነታት ተራእይሎ ኣብዚ ከባቢ ዘለና ናይ ቦስተን እዚ ግን ቀሲልና ክንሪኦ ዘለና ጉዳይ እዩ ኣብነት ኢለ ዘምጾ ዘለኹም በር ከምኡ ክህልዎ ማለት ኣይኮነን ተኣላልያ ንሕር ፅቡቅ ጌርና ሒዝናዮ ካብኡ ደይንወፀሉ ምክንያት እውን የለን ግን ኣድላይን ድሕር ተባሂሉ ግን ሞያውያን እቲኻብቲ ጉዳይ ከምዚ ዓንቲ ወይ ብራሂም ዝገልጾ ነበረ በቴሌፎናት እንዳተደዋወልካ ሓገዝ ንሕድካ ማሃብሲ ኣገዳስነት ኣለዎ ኮይኑ ይስማዓኒ ስለዚ ዛሕቶ ብከምዚ ገይረ ምስ መለስኩዋ ኢብራሂም ኣገርም ዶክተር ተስፋይ ዝኽተብሮ ፀናሕካ ብጣዕሚ ኣገዳሲ ባእታታት እንጂ ብመጀመርያ ነዚ ከምዚ ዝኣመሰለ ንምፍኻሱ እንታይ ተተገብረ ይሓይሽ ካብኡ ቅፅል ኣቢልካ ድማ እቲ ሰብ ምናልባት ኣብ ጭንቀት ኣብ ዘለሉ ጊዜ ዝህቦ ምልክታት ኣቶም ናቱ ቀረብ ኣሕዋቱ ቤተሰቡ ስድራ ቤቱ ክሪእዎ ዝኽእሉ ምልክታት ይህብዶ እንተዳ ህባሎ ኮይኑ ናብ ቅዛነት ንኸይሰጋገርከ እንታይ ተተገብረ ይሓይሽ ትብል ግርም ዛዓንተ ወይ ዝገለጽኳ ኣብ ዝያዳ ክነብርሃን ክእሊና ድሓን ግን እንታይ ክግበር ኣለዎ
كم عينت ملكتات طب حدا والكسب كتلقوا لخاص انتاي عينت كتقبر بتي زكالنا اوشت سدرا بيتاويا كايداهم ولا هم زعجي نحنا نقورو زلنا لان الحكام التحقيقات متصلو حدا 3-4 نطوتات على زخل علم زلي تحنت تايا سلامتا إلى نوشب زلنا إلى حتى كنكئلا لنا نوشب ترجمون تايم ملكتات أوزلو بيلودي حجي نوشب زلنا مرئسنا يكونن راح يكونن مالته إيه نوشب زلنا هنسخة تعنانا يسدرا بيتها تحلو تعنانا يكون كتحلو بعضي درجاون تقدات النت أبتسي زوها عبد زلو نبالي كاي سلازي سخان حرت انها حليها تخولو لك مالتي نحر حلافنت لك ناي سدرا بيت كات انها تحلو نايكم كتحلو قبلنا ونابكال اخن كاين خلينا سلازي تي حدحداوي صلوا ابغمت كاتلو امبري تكونتات بولقاوي كونتات كات راح نخري خايو اقداسنت اي كلون كابزي لبدازي كلنا بحنا ندحر كنوص خوينا كلنا كولق درجه زميركا سدرابيتكم تهاجر درجه ما نغبرو زلو منغستنا نريو لنا ابلاي سغومتات كوسد كالالو اجي اكندي زي ناي لبدازي الكاخوفيلكا زعوا تاي خول بتعنايك وصتي الكا سغومت خي وسد كاخوفيلكا مچنا زياده نتكونتات كبدو سلازخيل يتيز بحال زلو بعتو بريخا زدل سغومتات موسات ادلاينت አለው እዚ ሕጂ ምስቲ ስነ አምራዊ ዘሎ ረቆሒታት ናይ ጉዳይ ተተሓዘ ሕክምናው ወላ ይምሰል ምርት ሙሻብ አሞዳታ ከመይሩትን ክፈካስ ስለዝገልጽ አገዳስነት አለው ስለዚህ ሙሻብ بعتو ክራይ ዘሎ ኮይኑ ይስማዓኒ يحيلك ايدما نحر حدا ጉዳይ መጽዩ ቋጣጸሮ ለሁ ባዕለይ ትዝድሊ ስራሓት ወስዳ ለሁም ድሕሪልካ ነትናይ ሕማምካ ናይ ምክልኻል ዘሎ ተኽእሎ እንደሓይለ ይዝኸይድ እንደሓይለ ስለዝኸይድ ዝነገር እዚ አገዳስነት አለው ተሓለይቲ ነጥቢ خلاص ዘሊ ብዛዕባ ስነ ምግባር ዝምልከት እዩ ኪኖ ውልቃዊ ኩነታትና ክንከይድ ክንክእል ኣለና ኣብዚ ሕጂ ጋጥሙና ዘሎ ናይ ኮቪድ 19 ለበዳ ብወልካ ጥራሕ እንድሕር ሓሲብካ ፀገም ክመጽእ ክእል እዩ ስለምንታይ ጥዕና ናይ ስድራ ቤትካ ናይ ቆምካ ናይ ሃገርካ ንዓኻ ተዛዋዊሩ ፀልወካ ስለዝኾነ ስለዚ እዚ ስነ ምግባራዊ ነገራት ብሎ ዘለና ከምዚ ሃገራዊ ሽማግሌ ኤምባሲውን አንተወይም ኢብራሂም ዝገለጾ ተደጋጋሚ ዝግለጽ ዘሎ ጽጉማት ኢልና ንሓስቦም ሰባት ሓስብን ከነለሊ መን እዮም ያቶም አጥና ከባቢ ዘሎ መን እዮም ካለሊኻ አንድ ሓለኻ ስድል ሓገዛት መሃብ አገዳስነት አለው ትጎረቤትካ ይኹኑ ወላ ትፈልጦም ይኹኑ ትገብሮ ትኽእል ሓገዛት ምንፋይ አገዳስነት አለው ስለምታይ እዚ እንዳማይ ነገር ንዓኻ ስለዚ ሕልናዊ ዕግበት ይህበካ እዩ ካልኡን ከምዚታት እናሰራሕካ ኢኻ ነቲ ህይወትካ ዝያዳ ትርጉም ትህቦ ትኽእል ከምኡ ስለዝኾነ እዚ ናይ ስነ ምግባራዊ ጠባያት ልሙድ እዩ ኣብ ሃገርና ህዝብና ብሰንኪ ዘለበዳው ክንርስዖ ይብልናን ዝከኣለና ነገር ክንገብር ክንክእል ኣለና እዚ ሕጂ ተፈላለየ መልክዕ ኣብ ውሽጢ ኤሪትራውያን ኣብ ሰሜን አሜሪካ ዘለና እንዳተጋሃደን እንዳተረኣየ ንኸይድ ነገር ስለዘሎ ብዙሕ ብዛዕባውን ምዝራብ ዘድሊ ኣይኮነን ዝተግበርናያ ነገር ብዓቢኡ ዝሓለፈ ክልተ ቀነ ኣብ መንጎ ኤሪትራውያን ክርአ ዝኸኣለ ልግስና ዳርጋ መዳርግቲ የብሉን ንህዝብኻ ሓሊኻስ ዓቕምኻ ጌርካ ናይ ሃገር ጉዳይ ናተይ ጉዳይ ናይ ህዝበይ ጉዳይ ናተይ ጉዳይ ኢልካ ስጉምትታት ሙሳድ አገዳስነት አለው እዚ ድማ በኤምባሲ ሃገራዊ ሽማግሌት ብዙሕ ዝተባባዕ ነገር ስለዝኾነ ናይ ልዋት ሓገዝቲዩ
ويلكا مورال ناي محابتيو ويز حد نغرات هادليوم غليوم سوات كيدكا محغازوم تيو كوتا خاب كونتات كابوتانا بوتا فالالخ او القسب ناب القسب فالالخ المبر زي غدات زي نتوم زياده افسست بخونو القسبات وين اكلاوي ويسنا امراوي سنكلنا زلوم نتخونتات بصبو خدو ودي يخولو عنتو يتغلصون ناي شغلي البونت صقم اندحرالو محبريتا ناي محاب كوتا موداتا يبلو كبر زرو نغري زي مستبالنا زخود نغر سلازخونه بزح مزرابا يدلن بابنت مارعايالو زما ميلانو زلو إريتراوያን هنا حجي بزح منقسقاسات ينكم زغبرو ابزون كان زون سمعوا زو اننا سياتل يكون كالوت كتماتات زغبر زلو سراحات كنا عدلو سراحات سلازخونه نفسنا እንዳተخلاخلنا ግን زعوات خناتات كينو ازيناي ولقاوي غداياتنا رينا نتا عمنا ذكالنا نخالوت سبات حاجز الموفاي تي انا بالو زغددو سلازخونه الكونتات زي برسع ادلاي ايكونن زول نتريا اتا سالسيت نتري كم صاز دلي زعواز موشابي موشاب ማለት حجي اكلاو موشاب كله قلي كذا خفت بال ويكلتني تروح علىك ويقول له قالوا لي تبوتو ግን زي محبراو تنصلو كختلالو ማለት አይኮነን ሓደ ጸገም ዘሎ ካብቲ ባህልና ተጋራጫዊ እዚ ሙሻብ ኣብ ሓደ ገዛ ሓኾፍ ኢልካስ ሰለስተ ወርሕቲ ወላ ወርሒ ደገርና ለና ሕጂ ዳርጋ ወርሒ ልሙድ ኣይኮነን ንቡር ኣይኮነን ስለዚ እቲ ዘይንቡር ንብሎ ነበርና ቀደም ሕጂ ንቡር እንዳኾነ እዩ ዝፈይድ ዘሎ ስለዚ ምስኡ ተዓጻጸር ክትክእል ኣለካ እምበር እንድሕር ክሒድካዮ እቲ ጉዳይቲ صباح من ጸገም ከም ጻልካ ስለዝኽእል ስለዚ ኣካላዊ ሙሻብሲ ማሕበራዊ ተነጽሎ ማለት ኣይኮነን ክባላሓት ክእል እዩ ዝኾነ ሰብ ተባላሒካ ኩለታት ዘሎ ናይ ማሕበራዊ ህይወትካ ደይታ ማሓይሸሉ ምኽንያት የለን ፈጽሙ ዘሎ ሕጂ ቴክኖሎጂ ተባላሒትካ ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ናይ ቴክኖሎጂ ወላ ድሓርክ መጽይና ግን ብዙሕ ኣብነታት ኣሎ ክትጥቀመሉ ትኽእል ፌስ ታይም ጌርካ ሕጂ ቆልዑት ምስ ካልኦት ዝራቤቶም ርሕቶም ክራኸቡ ክእሉ እዮም ስካይፕ ኣሎ ከምዚ ሕጂ ንገብሮ ዘለና ይህን ምባል ሓደ ቨርቹዋል ኮሚኒቲ ኢኻ ትፈጥር ዘለኻ በዚ ዘሎ ቴክኖሎጂ እንዳተጠቐምካ ወላ ብኣካል ኣይትራኸብ እምበር ብመንፈስን ማሕበራውን ስነ ኣእምራውን ጽልዋ ኣለዎ ዝንገብሮ ዘለና ሎ ገጽ ንገጽ ዋላ ተደይተረኣና ስለዚ ዘሎ ቴክኖሎጂ በዓል ዙም ይኹን ወላ freeconferencecall.com ዝበሃል ሕጂ ብጥራዩ ዝህቡኻዮም ቴሌፎን ሓንቲ ከተማ ወይ ኣብ ከተማ ዘላ ታስክ ፎርስ ብሃገራዊ ሽማግለ ተማእኺላ በብእዋኑ ዘይትራኸበሉ ምኽንያት የለን ስለዚ ንስዕሮ ክንክእል ኣለና ነዚ ኣብ ርእስና ወሪዱ ዘሎ ነገር ነቲ ቴክኖሎጂ በቱ ግቡእ እንዳተጠቐምና ንስዕሮ ክንክእል ኣለና ስለዚ እንታይ እታ ነጥቢ ዘላ እቲ ኣካላዊ ምውሻብ ማለት ሲ ማሕበራዊ ተነጽሎ ከምጽእ የብሉን ሓደ ስጉምትታት ወሲድና ቴክኖሎጂ ተጠቒምና ነቲ ኩነታትና ዘይንመሓይሸሉ ምኽንያት የለን مساعات قصل نتوهم تعدل لجن أقداسنا دلو تخيل متن ولا الحراب جزاته والشبال لحد سدرابي تكون ولا والكسب يكون زي نا أكلاو من قصاص يدلينا أقداسي أكلاو من قصاص مثلا عتتات كم زمن كتو نتي الحرب أكلاو من قصاص كيركا نتي زجات مكان دلو حكمنا وتجابات እንዳፋውሶ ኸይት ስለዝኽእል እዚ ተኻለበጠና ብግምት ከነእትወ ዘለና ኮይኑ ይስማዓኒ በቲ ከምዝካል እንዳተጠንቀቕካ ንኣብነት ኣብ ፓርክ እንድሕር ይነብር ኮይኑ ሓደ ሰብ ሸፋፊኑ ማስክ ገይሩ ግሎቭ ገይሩ ሓደ ፍርቂ ሰዓት ይኹን ኣካላዊ ምንቅስቓስ ገይሩ ክምለስ ከሎ ብስማዓካ ነገር ሽዑ ፍለጠካ እዩ
ሓደ ሰብሲ ስለተወሸበ ሙሉ ዓርቲ ደቂሱ ውዕላሎ ማለት አይኮንም ሓደ ስጉምትታት ክወስዶ ዝኽእል ነገር ኣሎ እቲ ከም ዓይነት አካላዊ ምንቅስቃስ ድማ ንርእሱ እቲ ኢሚን ሲስተም እንዳሓየልካ ይኽእል ለዚ እንታይ ማለት እዩ ያዳ ዓቅምለካ ነቲ ጋጥሙካ ዘሎ ወላ ከጋጥመካ ዝኽእል ወላ ትስማዓካ ዘሎ ወላ ነፍስን አእምራዊ ፀገማት ዘጋጥመካ ዘሎ አካላዊ ምንቅስቃስ ይፈኹሰልካ እዩ ለዚ ክባላሓት ትኽእል ኣለዎ ሰብ ብዙሓት ሰባት ኣለዉ ሕጂ አፕስ ኣሎ ኣብ ቴሌቪዥን እንዳገበሩ ገዛ ኮፍ ኢልካ እንቃሳቀሰሉ ምክንያት ይህብ ስለዝኾነ ነዙውን እቲ አካላዊ ምንቅስቃሳትና ጠጠው ከነብሎ ይብልናን ክንጥቀመሉ ኣለና እንታይ ነቲ ከነሪኦ ንኽእል አካላዊ ይኹን ስነ አእምራዊ ይኹን ግብረ መልሲ እንዳጉደሎ ክኸይድ ስለዝኽእል ካብኡ ላዕሊ እውን ኣብ ደገ ወፂኻ ፀሓይ ምፅላውን ጽቡቕ እዩ ቫይታሚን ዲ ባህርያዊ ዝኾነ ቫይታሚን ዲ ምርካብሲ ኣገዳስነት ኣለዎ ኣብዚ ብዙሓት ኣብዚ ምዕራባውያን ስካንዲኔቪያን ካንትሪ ንኣብነት ሕጂ ሲዝናል ኣፌክቲቭ ዲስኦርደርስ ዝበሃል ኣሎ ሰኣን ፀሓይ ምስኣን ኣብ ቅሳነት ኣትዮም ብዙሓት ሰባት ነብሶም ክቆትሉ ዝፍትኑ ኣለዉ ምስ ገደዶም ምስ በዝሖም ፀሓይ ምስኣኑ ኣብ ላምፓዲና ተፀለዉ ኣብ መብራህቲ ኮፍ ኢልኩም ተፀለዉ ንክልተ ሰዓት 3 ሰዓት ዝብል ሕክምናታት እንዳሃቡ እዮም ዝኸዱ ዘለዉ ስለዚ ንሕና ባህርያዊ ንረኽቦ ፀሓይ ከምዚ ናይ ዓድና ኣይኮነን ርድኣኒ እዩ ግን ወፂኻ ብተኸኣለ መጠን ከምኡ ንክትገብር ንሓዋሩ ጥቕሚ ኣለዎ مساعات حاجة كله زخيل بزي رحق مبرق حجرات اللواز متسوون له فلسفنا جي هانغو فايلهم بحق وزلو زم معرباويات اليوغا زبحال مديتيشن زبحال حق قداسنت له ولا the breathing exercise نقول له حج قليل كل ثلاثة أجزاء معلتي حدا مو زبالة مستنفس وسيدكا تحر 3 أجزاء تحر 6 أجزاء دماني نتدستنفس كان داو صحاح تبن كلها أبدي حجين ولو حكمنا من اللي نريقه لنا أون تاوش الوالو أبدي نيتعناها أكايدا الذي ولا خاب حكم برأي إمتى أمبر بسنة فلتت تدرخ نجار سلزخوني نا يوغا نا مديتيشن مون هم تقوم لهم كإلال نحجي بزحات أبس من applications way بناتها way حصر واغا جنن زي meditation calming زبحال mindfulness meditation زبحال كم زيقولوا قوة تنافسنا تردئنا نقدر له تنافسا 3 ጊዜ 6 ጊዜ እንዳተባሃለ ወጥስሎ ዘሎ ወጣልን ድሕራፍ ገዛ ኮፊና ስለዘለና ድሕር ጌርናዮ ነቲ አካላዊ ጥዕናና ይኩን ነቲ ስነ አእምራዊ ጥዕናናው ጸልወና ስለዝኽእል ነዚውን ኣብ ግምት ከመእትወ ዘለና ኮይኑ ስማዓኒ مساعات خيط كالي لقرهم صازدلي እቲ ዕለታዊ ህይወት ናይሎም ተወሽቦም ዘለዉ ሰባት እንታይ ክኸውን ኣለዎ እንዳንተ ወይ ዝገለጽኮ ሙሉ ማዓቲ ዘርሞ ኻንካቲ ካትውዕል ደክስካቲ ካትውዕል ወይስ ብተኻለካ መጠን ኣፍራይ ስራሓት ክትሰርሕ እጂቲ ንቡር ዝኾነ ኣካይዳና ህይወት ተኻለ መጠን ክኸይድ ክኽእል ኣለዎ ኣብ ውሽጢ ገዛ ወልዑ ዝምልከት ኣሎ ድሓኑን መጽይና ግን ከምልቀሰብ ንኩን ዋላ ከም ስድራቤት ይኹን ክኸይድ ክኽእል ኣለዎ ንኣብነት ሓደ ነገር ቁሩብ ዘንጊዕና የጸናሕና ምዝናይ ሶሻል ሚዲያ ጽልዋ ዘሎ ኣብ መብዛሕትና ኤሪትራውያን ምዝናይ ምንባብ ባህሊ ዝነበረ እንዳደኸመ ይኸይድ ኣሎ መንግስቲ ኤሪትራ ካብ ቅጽ ሓደ ስጋዕ ቅጽ 9 ክንደይ መጽሓፍቲ ሓቲሙ ዘሎ ግን ክንደይ ሰባቲና ቢዝናዮ ዘለና ግዜ ወሲድና استنابرانا يردأك أيو حنسا أيتركولون تونزفو إخا 3-4 مصحفتي تخميلو صنح نهي لحج عدل ترغي ولا نركبولو ننببو دس دمم حبريتا نحكي إذا حبنا حبريتا عندي ذلو نعوتاتون كنركبولو نخيلنا جزيل لنا حجي خمولكم قبر وي أون زيفناي نبرنا سرح بقزانا بحرالو مع صوتي خاخة عري ولا مسكوتي خاخة تكئ بلزخون عينت معنا خابتي علتاوي ጭንቀት ናይ ትሕማም ተርሑ አናዝኽ النገራት እንገብር ክንከእል ኣለና
keep ourselves busy على يكون جزي على أجمعون تي technology بعض درخة نجار على بعد يوتيوب الحركات كحجي قوانقات خاف مهار دلي موسيقى مسارات خاف مهار دلي بزعبة إكسل تخا زيادة فلت أو كدلب تدلي بزح برنامجات يجلو هذه برنامجات زي يتقامون لهم كإلا لنا تي جزء سلوز الله بمدة بعقاب مالته هذا حجي يتي تعنانا أونتا يدخلون نمبر تجمعن تعناني صراحة فتحكا زرمو هون كازينا بجذا خوف الكام على الويد ما ساعة 5 ساعة 4 تلفزيون كتير حديركا لحرام مدقسها غيتكا ساعة 5 ساعة حدا مدقاس جلزي حق زربات أنا ونسأل كاني صبونا يكونن لذيتي علتاوي أكايديانا دادو قمت جيرنا أفراينت دلو قينو بالعلي دمانتي أكلاون سنة أمراون هيوتنا كما حيش الناس إلى الجوابات بعلناه سرعان كإلا لنا في قبر دم يكونن نقولون خلينا مسلمين تعمل أسبوع تبان نازل لها من البات أبحثون مثل ومزوح كقربل كان تكمل الصون تخل حتوتات متري انت أخبر فتن حجي كجبرو عند حري الكاس كجبرو خم تخل كل جزء إن كتبت أن إحكامه نسون كزار سو عادي تسويكا هذا حيلي ترخ حيلي نتعنانا فزحت دارجا كلنا إرتوينكا أمنتين فتاري أمنتين لنا قولت معراج كحلي في إننا خاص لنا أمن سخونة نكر كحلف تنسخل إذا كنت عينت سنة لبونا أويكا مورالاوي حيلي خبنا يخل تبل صبو نتبخ من لساي دايمو نزانا متين زلخو نتبقل حانت نتبت راح يكون سخلال اللي زلخو نساق يكون بلامو دحارة تطواب بيلون أبتن حسكان زلخا قالوا حطوتات كناعتو نخيلينا حانت نتبت راح تريفهاني سلزلا حانت نتبي كوت صلاح اللي تقويني فقادينا عند حركوينك قد صبو قال لها alright صبو دمت أي سماع دولو دحان بالتعمي صبو يسمع دولو جرب ስለዚህ ከዚህ ራይሞ ተንኪፍ ዋዘሎ ተሞዳታ ነዚ አርእስቲ ዝምልከት እንታይ ክንገብር ኣለና ትብል ዝገለጽ ንዓ መግለጺት ሓደ ተርእዮታት ዘሎ ከም ልምዲ እዚ ጽልዋ ናይ ሶሻል ሚዲያ ይኹን ዋላ ዝናይ ቴሌቪዥን ሕጂ ሰዳብል ኤድስ ወጥ ሓደ አውንታዊ ጎንታት አለው በተሐደ ድማ አሉታዊ ጎን ከምዚ ኩሉ ቴክኖሎጂ ድማ ነገር አለው ጽቡቅ ነገር አለው እዩ መብዛሕትኡ መጽናዕት እንታይ ዘመልክት ዘሎ እዚ በቀጻሊ ዝውሕዝ ሰንብድ ሓበሬታ ነታ ቴሌቪዥን ካ 10 ሰዓት 12 ሰዓት ወልዕካ ሙዓልስ እንታይ ጠቕምሎ አድላይቲ ዝብል ሕቶውን አሉ لذي حدث حبيرتا تجرأوا دحان ولا سلناه المصنف إلينا جن أبزي سوشيال ميديا هم تلفزيون تمركز كا زكايد اللي هيوت حجين بزحات أبتي موياز اللي وشبات الناس كفوا من زكايد اللي بحثوا لذي تخالمت أن أسيلو ناب ولف خيبة صح أسيلون الحرة تلفزيون تولي الله تسبنا نحدوك علم سلدي خيل تبهالو مزحوم تمهارو سلدي تخيل ليك حبريتا زخيل جزيه ولعكا تخال جزيه جن تا تلفزيون تتفقت ولا حنت تصقم يمسني تصقم بيكونس مخسبون له زياده الذي جحده معبيل زلو حما كونتات انتاي زي انترنت ادكشن ديز اوردرز بحالالو بحلفيا من اسيات الرأي له المسلوم الله كم دي تولفو زفلطو معاتيهم نسوم انتا تليفونكم هابون تلك انتا ايفون زريئو الوتاوي غبره ملسي داربا مغلصي يبلو مصنعت الترأي نغري دارو زلو نسوم هابون يوم حدا ممهر حراي لهم بولنتا كساتو فدل يوم وقت مصنعتي
صباحي تقول صراحة قاعد تقول له كلهم تسريع أمسني حمود بتصحوت هذا تليفوننا أنت عيني تقاطمكم ليرو خميس معكم ليرو سكذا ولا ذن أسرار 4 ساعات قليلهم صحتهم ذهبوا ملسين حق دسكتي لذي بقبوهم تقوم لكم كإله الله أبجزاس للتوشوبو بدسيات أبتنناتهم استنصحيدهم ولا نناتهم كرنع كيدهم ذات السوشيال ميديا سؤال كامر أي كابتقومو بدأتو له تقومي يقولون أيهم كل يد الله يرداني من زيادة بدأت له زيادة بدأت ما والفي جي والفق تأتو الله في اللي تكاني وهنا سب سهرام بحر كوينو أنا سكري سهرام يخوني بخم علامة وسيدو تسكر سبيل جاباني زولوات عم يجمعها مستي دحاني أنا تقاط أسرعها مود أتاني تامستي تقاط أسرعها كي تفلتك أي جي نسول عمود الله بحلفية ستانفورد يونيفرسيتي يلزر أيوه لك كنتي ناي مستي حمام دلو ناي كالق دراجز حمام دلو إذا ناي سوشيال ميديا وكم مثل زخنة كنت نقولون نخيل حجي زيادة ما نزناي موشاب جهات لزخيل نتخونتات بعتوب رئيناس كذل الناس وبنتات كنوصل كنكيل لنا مثلني أزيا ودي الله إبراهيمو ذات كالئتين قد كالئتين سالسيتين فتم تحتت كاني الجزء متأخر حتى ولا تدقم الليمو ناوقاتنا وكنا بلانه إلينا مثلني كرم كجبري إن حريلتا كجبرو خمس تخيل من نفس غال حرق من كاسي حيلي بكاي إنتاتي سبوي نتي نفسنا زبل كتزارب سنحكا وجزا قد تتعمي نعاقور من خطس فعلان أبريسيو تزبز حك فالهزبنا دارك العلي 9 شاتن كمي تتوركو ممكن أنا يكونن أماني بهايمانوتو هذه حجيز اللهم موت كحلي فيلو ጸሎቱን ዳዕረገ በሆሙ በመማን ተሓንዝኾነ ሓይሊ ክረክብ ክእል ዝብሉ ክፋላት ኣለውሞ ነዚስ ብኸመይ ትሪኦ ምስቲ ሳይንሳዊ ኣተሓሳስባ ምስኡ እንዳመዛዘን ካንታይ ትብለና ሓደ ተን ምልክታት ክገልጽ ከለኹ እቲ መንፈሳዊ ህይወትና ይፈታትነና እዩ ትብል መግለጽ ትሂበኔረ أجي انتاي زخون مستي تعطي كإلا تديك عيلو انتاي كبر على لوز بعض البحر كوينو ولا كل نصو نخلينا قصيلنا جن فتاتينو الناس انتاي تقبر يدلو كم عنتوي يقول لسكو زخلو ملكتات كم تخلو تاتي قالو كولك أسد ما يفعل خمس هوني كل داخل كإلا لنا انتاي ولك أو بحرايا ناي ودسب يفعل ناي كلها أنا حدا يكون قاليو سنا أمراو تصاوتي زيادة تصاوري قاليو أي تصاورني جسم تاي قاليو سب تصاوري زخون قاليو لما تصاوري بيكون الحرينا حدا أبزينة من سخازم صحاي تاي علامة ناي أمنتي علامة زلوا تسيئونا أمنتي قلصنا وركوز ناي مديتيشن قلص والكوكم هايمانوت تتحاجي زم أفار إستلو ناتهم هايمانوت كوفيلكا مديتيت كيركا مز أمنو سب وإذا أمنو أكل يرخويه ناي كريستنا هايمانوت مبين له ناي مسلمنا هايمانوت مبين له أتي إمباكت علامة جن درجة حادي كوفيلهم قال يوم أمنت مقصري عند بولو المديتيشن ده أتو سبات عملو مديتيشن مقصري أخف في الكام مقصري درجة تي صعبين ومود داتا أونتاوي صعبين سلزخونة وحادث بالعي هجي نظام كمو أمنت دلوهم سبات أب هيوتهم علامات دلوهم كنت عنت قلت سكو عنت أب زخونة تاتي دلوهم قل داتا تنقوكو ول كألن حاجز أبناء سنة مقبار كأتي إجبل سبن دحرالو ويد ما حادث أقامات كقات من نخلو بعلي توقسو وسيدي هو شغل بحال لنا وشغل مخنيات إزيو سلذا خاب قالوت نحياس جديدهم كجورني بعلي توقسو سيدا جورة إزيو سبات زيادة تتصورنا تالو نتخمت زقيل زي راحوا زي قلتسكو بالكتاب لذا سي تا مونغو تومن تا قداسيتيا زيادة بريها تكون ما تسفى قبر ودي إبراهيم كرم يعني لي كله حتى
ብዙሕ ብፍላይ ኣብዚ ግዜ እዚ ዘመን ኣምፅኦ በብዓይነቱ ሓበሬታታት ካብ በበይኑ መንገድታት ኢኻ ትረኽቦ ሓደ ካብቲ ክትገልፆ ፀናሕካ ንኣብነት ዘመን ኣምፅኦ ኢንተርነት ብዙሕ ይስዕበልካ እሞ ነዚ ዘሎ ሕማማትን ንዕኡ መፈወሲ ዝኸውን ወይ ከዓ ንዕኡ ክትክእ ዝኽእል ወይ ከዳዕሰካ ዝኽእል እንዳተባህለ ብዙሕ ወሬታት መፂ እሞ ገለገሊኡ ነንዕልዕሉ ዝገራጮ እዚ የማን ድዩ ተፃሒፉ ዘሎ ፅቡቅ ወይ ፀጋም ተፃሒፉ ዘሎ ትብለሉ ደረጃ ትበፅሕ እሞ ካብ ምድንጋር ንምድሓን ክግበር ዝግብኦ ነገራት እንታይ ኣሎ ብኻልኣት ኣዘራርባ ኣሸጋሪ እኳ ተኾነ እቲ ሓቅን እቲ ጌጋን ንኽትፈልየሉ ትኽእል ሜቶዶሎጂ ኣሎ ድዩ ኣገዳሲ ስለምንታይ ኣብዚ እዋን እዚ ዋላ ካብቶም ቤት ፅበዮም ኣካላት ብዛዕባ ሓየለ ዝያዳ ፀጋታት ዘለዎ መንግስቲ እውን ዕለታዊ ዝገብርዎ ፕሬስ ሪሊዝ ካብ ክፍለ ሃገራት ናብ ክፍለ ሃገራት ይፈላለ እዩ ናይ ክፍለ ሃገራት ሓይሽ ግን ካብዚ ፃዕዳ ገዛ ንብሎ ዝመፅእ ሓበሬታ 50-50 የስደምመካ ብዛዕባ እዚ ኩነታት እዚ ከም ዘራናዮ ዋላቲ ናይ ብዙሕ ዝምልከት ክልተወርሒ ገብር ጅኳ ኣብ ካሊፎርኒያ ይጀሚሩ ወርሓ 12 መወዳእታ ቢሉ ዝተለኸፈ ሰብ ሓንቲ ሰብ ሞይታ በሃል ኣሎ ሲያትል እውን ኣይኮነን እዚ ሕጂ ሓደ መረዳእታ እዩ ተጋራጭዎ መረዳእታ ኢኻ ትሰምዕ ኣብ ውሽጢ ክልተወርሒ ንሪኦ ኣለና ናብ ምንታይ ገፁ ከይዳ ኣሎ እዚ ብዙሕ ተሓሳስባ እዩ ሃይድሮክሲ ክሎሮኩዊን ድሕሪ ወሲድካ ንዓሶን ነበረ መድሃኒት የድሕነካ እዩ ተባሂልካ ንዕኡ ፕሮሞት ናይ ምግባር ንምድፋእ ብዙሕ ፈተነታት ተገይሩ ገሊኦም ሰባት ኣብ ናይጀርያ ገለ መዓት ከምኡ ክሎሮኩዊን ቁሒሞም ኣብ ደይትልዮም ናይ ሕክምናዊ ስግኣት ከም ዝኣተው ንፈልጥ ኢና ሓደ እዋን ፃዕዳ ሽጉርቲ ፅቡቅ እዩ ተባሂሉ ቻይና 150 ገለ ፃዕዳ ሽጉርቲ በሊዓ ጎረርኣ ሕሪራቶ ዘይኮነ ጥራሕሲ ዋላ ሳምቦኣውን ተንኪፋቶላ እዚ ዲስኢንፌክታንት ማ ዝበሃል ኣሎ ሕጂ ዘገርም ንሱ እውን ኣብ ጎረሮኻ እንድሕር ነፂግካዮ ቀትለልካ ክእል እዩ ወዘተ ሶና እንድሕር ተጠጢቕካ ንሓደ ሰዓት ይኸውን ሙቐት ስለ ዘይፈቱ ዝሕማም እዚ ጠው ከብለልካ ክእል እዩ ዝበሃል ኣሎ ብፖለቲካ ኣገባብ እውን ዝርኦ እውን ኣሎ እዚ ሰብ ስርሖ ሕማም እዩ እንታይ ነቲ ናይ ፋርማሲቲካል ካምፓኒ ቫክሲን ክታበት ከውፃ ተባሂሉ ኣውፅአን ምእንቲ ክሸጦ ብዙሕ እዩ ዝውርዕ እጂ ከዳናግር ስለ ዝኽእል ሓደ ከምቲ ሓንቲ ወይ ዝገለፅክዎ 12 ሰዓት 10 ሰዓት ቴሌፎን ኣንገረር ትብለሉ ምክንያት የለን ምንጭ ናይ ሓበሬታ ናትካ ኣይናይ እሙን ዝኾነ ምንጭ ናይ ሓበሬታ እንታይ እዩ ኢልካ ከምዛ ንገብራ ዘለና ውድብ ኣገባብ ናይ ምውዳብን እቲ ኣወዳድባና እውን ኣድማዕነት ዘለዎ ኣብዚ ናህና ኮሚኒቲታት ተራእዩ ስለ ዝኾነ ምእኩል ኣገባብ ዝወሃብ ኣስተምህሮታትን ሓበሬታትን ናብኡ ጥራሕ ምድሃብ ክግድስ እዩ ዮም ናይ ሕክምና ሞያውያን ዘለዎ ኤሪትራውያን ከምዚ ዓንቲ ወይ ዝገለፅካዮ ብዙሕ ትምህርትታት ሂቦም ንሳቶም እውን እኮ እቲ ሰሙን ክልተ ሰሙን ዝሃብዎ እንዳተሓደሰ ዝወፅእ ካልእ ኣገባብ ብመፅናዕቲ ተገይሩ ዝመፅእ ኣብዴት እንዳገበሩ ተሓበሬታ ነዚ ኤሪትራዊ ውድብን ምእኩልን ኣገባብ ክዝርግሕዎ ኣገዳስነት ኣለዎ ስለዚ ኣብኡ ንሕና ብዕቱብ ክንሰርሓሉ ክንክእል ኣለና ከምቲ ዓንቲ ወይ ዝገለፅካዮ ከምኡውን ኤምባሲ ኤሪትራን ሃገራዊ ሽማግለ ዘን ተፈላለያ ናይ ሓይሊ ዕማማትን ዝወሃብ ኣገልግሎት እውን ክንጥቀመሉ ክንክእል ኣለና ብቐጥታሲ ዘይበረሃልና ሕቶ እንድሕር ኣሎ እንታይ እዩ ሕቶታት ኢና ከነብረሃሎም ክንገልፀሎም ናይ ኣካላዊ ጉዳይ እዩ ስነ-ኣእምሮኣዊ ጉዳይ እዩ ምስ ናብርኦም ዝተተሓሓዘ ነገራት እንታይ እዮም ክልተ ሰሙን ዝገብር ዘካየድካዮ እዚ ናይ አንኤምፕሎይመንት ዝመፅእ ፀገማት ሙታት እዚ እንዳስተባሃልካ ክትከይድ ትኽእል ኢኻ ስለምንታይ ካብዚ ኒውስ ሚድያ ዝመፅእ ሓበሬታታት ቀዳማይ ነገር ልክዕቲ ኣይልክዕን ጠራጥረካ እዩ ካልኣይ ነገር ምስ ፖለቲካ ተተሓሓዘ ይኸውን ንፅሩነት የብሉን ሳልሳይ ነገር ድማኒ ብቋንቋኻ ስለ ዘይኮነ እቲ ብቋንቋኦም
كردو زخلو موياويان إريتراوان ولنتا زبوا حواريتاتنا جواباتن شو نحنا بتنقع حينا نتقوم لهم كإلا لنا حجي تي دليفري كم يجير كأخا ناب كل سب كم زرقحت بورود حواريتات بقللوا كم يجيروا إريتراو رخو يقول جواب تجميلو زلو عاود من فضل صح قصنيا يا أنت عن تويز قولت كون زناي تلفزيون نجاراتون تعيسيون يرحل في دابلكم كنت نقول لهم كإلا لنا انتاي بيكونا حبريتاتاتون كأوتركب تويلة كرم تتصاي بتاع مسجنك كم تفضلوا الحبرة سبنا وزح قوات زي كوني إذا حجم توزلونا كورونا فيروس مغنيات هبجزا موشاب ولاتهم أبصراح زلو خيترفون وزحات ولدي أبجزا خوينا مخصر حيمس قد زلو حجي ولدن ترابيت بتغلى الله بحان ساعة أكيبهم 24 ساعة أبقى عيني سلازخونس بوزح كم يسمع زي مرددات وزع كتقريب له هذا إريتراويان ترقبهم وسلز عبنان دي يسقع كنتي تقامات يمتي لقوات زي قمت كوه نخن نستاز عن مسألة ترئيه خيب خمين تتفتحي عايش تبل علي كنت عن تويز قلتنا في سمعتاوي قورمل سيناريو زلنا نوري لمتاي أبدي نور كنتاتنا في الجين واسع زلنا مالتي وين ما قدم دي نور سبحانه ورح الجين نور ندخل نسخل النزول أول زوج قبله كلا لك مخادش أبو عيكون أنت عن تويز قلتنا أنت مالتي حجي سمعتاو بالحخنا رئيكم كلا لنا انتي مالتي ايه سميتاو بالحفن بحال كل راح يجي فولك درجه يكون حدث ملسيلو كچوچو يبلالو ما اسمع عنه ጭንቀት سمع عنه شغل قال يبلالو إلو تي شغل قال مبال تغچوچو مبال كم حمق ነገር بحرو سيدو صغرو አይخلني وبلو خلالو تايتي لنا يخونታት نبور አይኮን لذيتي مريو علوتاوي قبل مرسي بتحساس بايكون ولا بسمعتكم ولا بتمحبراوي هيوتنا يكون كنقبلوكم كإلا لنا مغلصونا له انتاي تخونتات دلو تباهيلو حدثب تي زلو ناي هيوتو سمعتات هنا تحساسات قبالنت كركب كإلا له اوير كنكونا لنا افلطو خلونا له بزعبازي لقات من نازلو كونتاس بحلفي ابتينا سمعتاوي نريو زلنا جين دحر تغچوچو مبال كن تحزو تديكيلنا كن شعرو عين خيلنا كن شعرو تديكيلنا ما قال صغمات كمصلنا خيل بتخال اي درجاون تي كن كاتاتلو كن كيلالنا سمعتنا سي جيج ناي مغبار مونيتور ناي مغبار كنترول ولا تديكوني مونيتور ناي مغبار كم هم تصخلهم عن تويز قولت وحجي حما سمع عن اللوجو جو ولا له حر مفرقي حما ملسي كاب مهاب سب كاب مغريچاو تاغبر علنيلكا وسد زكا النغرالو زمص اخاينا امنت ملسيلكا نابتي عنغلا كاب نبريتي هايمانوتكا تملسكا تبل تخيل تصلايك تاعتو تخيل كالونا بمديتيشن يوغا غلا يكون تفلطو كنتلالك معاتي معناتي كوز غبركا كاو كميغير هو تخيلنا يزبل سغومتات كغبرك كالالو سلازي تقداميتي درجه نقحات نكونا لنا استزادلي مسرتاو مردعتا خلونا خيلالو نريو زلنا بي نور مثلنا زلنا انا دي نور دور ملسي ابدي نور كونتات على اي درجه مونيتور نايم غواري ونيجرنا انا نستبحلوا لكم كيلا لنا سميتا ودسب عمل لهم تاع انتو يجبل اسكاي ابراهيم هم نايم غوار تخولوا له خاصب نفسب فلالي خاصب نفسب فلالي مقانو مفلتينا اجي ابقلولاو كيف تصحخلو ندحركم ونا غبرنا خينا تقبالنت
مستخونتات نخن لامامد تخولوتنا زلو دلنا تخولو ندا زايدة زخيد كالوت سبات كنا عملنا جتشوج أو للو دينا أنا يتقوى من الوقت هفت مجمّر ياسومون حدش نجر سلزقون يدحان خوون جزين دخل خلو زيادة دفتنا كايد خيد نجرني لا تفتنا إنا كيد جد حنا لنا نقول بحروار حنتا إنا خكوم سلسته وحي مو نجر معسكر بجد داعي فلتنا مش قوم سلزقونه توم عرفتنا زلو دك أنا يخونوا ولا بعل بيتي تكون ولا بعل بيتي يكون قلة حدث أوقات كم ذكر رأي كلهم مسخات هونتات كاب على الخاطر الدكاية اللي لها نتسب نكتردو زيادة عدل له بكاي زي الرأي زلوت أوقات زي زلو هونتات زي درجة ربطاني قرب حالها جبرا لني تقولوا له مدد تركوا عنك ودي حجيس قد أول على عقله شيء ومن إسيندي من إسياد دجوج يوم عندرو له باسكت بول كتصاوت له يقولوا ناي شنكات ناي قلة براحت كوتش أخ إلى له كنا يكعلم لو قدني فكرني وقدني فكرني يكعلم الحركويني ترد أختك إلى النكا الذي تناي كال إسد دري أول له أوايات راح بيكونه أفت أوايات الحر استواهينا هنجاجس لأنه فين بحرتي أوايات له سمعتات كنت دعوهم كإلى لنا صريحتي هو مزبوط له شغل قلب سلزله هو مزبوط له نهر دعوهم كإلى لنا إذا عجين تردينا متسق ذخيل قرتشتات لا واحد يزغي محر لا واحد في دماني كم سدرابي تكون كم كومهم كم حاضرهم داتا لمد في يزغلال لذي نهاي قالوا أتسب أبايات بتزري يوزلوا نجارات راح يكونه قرب رحق لنا على غيرنا سلامتاينكم عينة أبايات دري يوزلوا انتهي تسمعيتات ناب كم عينة أبايات يدرخهم زلوا لنا عند حركة رجع خيلنا كل هنا أبدحم بوتاتات كنكون خيلنا ديزنتايو موداتا غريشة نبوري حانت سدرابيت هذا كذا بوتانا بوتا فلا له كجارات شوية والعسك جراج هذا channel كريد اللقوم هذا خمسة كبري لهم لك بأمهي انترفيو جناي فيديو يخم جبر كلنا تقول ده نقدرن نبرن حب سمعكم وتخاطات لكم ولا بتخشنون بأسهم بس مثلا تايتا سبيكي سبكشناها أتقول لا يدلني أتعدى بعد جيجنتي تي رول ريفرسال كرأيو هقولهم خوني يقولون جن انتلو إذا بزر له خدحان كم يجر كأخذ تفتحه جي بتخأنا مثلا زين مجمرة تأسكون ثلاثة نتوتات بحرب جوبو تعالين تي خجاتهم زخيل جريتشت ناي جريتشت تخوله كل شعب بتقول له نموري دما لحنتي عبنا جرا يكونن جريتشت أكندي عناو زخون بمعي زخونه وتسيتها زخونه أجواب جيركا نتجريتشت كتفوت خيلها جي أنتهى تاعما كمزي حدا خلت ثلاثة نجارات عقات إيمان الجريتشي تندحر بجبو تفتيحا لو قال كونتاتهم كأتوقع خير نفتيز الله يا كونتات لكن اللي بقالوتات راح غير كاتريو وأون كغير كاتريو تخيلها الذي زيادة أنتي ذلا مشخاذ الله نتبيع ولا دحرون زيادة دابره ركايدان نخون إذا حجي تمقره دللي عقله دللي وجزيه دللي لو مثل تزاربنا له هبزي فريلي مستفعل لنا بجزها خيط كاخد تجورو إخامالك هيكونن دليت كل اللو حسب اللغة كإلى لك هبزارو اللغة كإلى لك قسم دابل كان دات لما مركايد ماني كوراوز خونه وتسيتات تكبروا له ترقبوا له تصيحات زيني قلعت ملكت ولا نملك أنا ملك أسبات ملكت كم تعنتوا يقول تسكوا تتحدثنا هم تنقل كإلى لنا سلمتاي الشلل اللي حريزنا يوم شبو أيكون نعوم بتحدد ما هذا النقط سخونة درا سخونة مدب يركض ما سمزيات دجوركم الكائمون أي بزحية كمني زلزي من ساعات بحلفي في صناتهم تحربات عمت هذا قلعة ودربات عمت مسكونة كان بندز لنا نحن تايو أننا أصلا كنا سبمبري
حدا ود 4 عامات علامه له توناتي علامه يكون خيلي ود 4 عامات ابتنور كنتات نابنت صباح انت لكاتي كايو نغركاي غوختسي قورسي قبل يخدني دحار ابتا مجمريا كلاس كم ديال عن يفلتي مدب الله وي هنتاي دما ابت مدبو غلا كبر حجي زي عام زي عقور عقلي زلوم ناي حصانات من سيات قوان دفهم كنت قوملو خنكلا لناتي نحنا صلم زلو انفانتالايزينا نغورو من سيات تي عامو ما بغمتاي تونينا نحجزو كنكلا لنا زي تي اغباب كون زلو محازنت كله كلا له حجي امتى اذا كنت معلت قليل بالميرا حنت دي في شيكاغو تياغلي 4 قلبت قليل للوا تجديدا واي فاي دخم نيروتي غزا جي بحنسا عند حتناي غزا ايو خسر خوينهم تنقلت رجاي كالني نيرو فانا لا تعبايا طبعا تعينا نعنايت له شعو ابتات سر حلا بيت مرتي ابتط اوتوبوسات نيرن صبو واي فاي كونكشن زلون تفلطن يابكم سرح سلازلا ابتافانا تصقعت بلان ساعه اوتوبوس تصقعا 3 ساعات كان ساعه 8 تزقع سر حد فانتم قلت هوم ورك كومسر بعسي اللي اغرغر يله قليل وتعبابيا هوم ورك كومسر يحن غزوم لو شو زد اليوم قال سرح سر جي زيا بدزيا ترخوا يبلان عامي يبلان مسكليتي ولا بقول طباخون قال يكون قال تماهي ذات ጉዳይ ከመይ ገረ ይዝወጥ እዚ ጉዳይ ይላሲ بصبو አገባው ገራ አለፎም ደቅ አድማስ መስርዓት ዘለዎም ቆልዑት ኮኑ ለዎም በሪ ኣብ ሓንቲ ቫን 4 ሰዓት 4 ቆልዑት 3 ሰዓት ፈራን ክትሕስ ኮለኻ ከቢድ እጂ ፕላን ዱሪ ዲል በሃላሎ እዚ ኣብዝናይ ንስያት ከለ ተሓስ ኮለ ሓደ ከገብርዎ ዝኽእሉ ስድራ ቤት ኮይን ኣነስ ማዓነ ሕጂ ንግሆ ተሲካ ناقرس كهلا انتاي مدب على كالو ولا رابعي كفلكم شاد شايك فلي شابعي كفل أحسن حاجة خفلي زلوا واحد ساعة فيلم مدب كوتش وخوليا تودي شديش عامت كمزن كجبري قليلهم جنسون تاي وحديتي نقفي تازو هنا حسابات كانت مقلات مدب ناي مسا ديسيبلين ناي مدلة يحجزوا كوفا بيلهم محتزارينه كاو سنوا أو ساعات 3 4 تمليسكا شعو تاي تغيرو انا تعويته وتعمل دبي هومورك تحلاليفه صغماي نبرني كمبيوتر كم زغت من ليلكا نتسدرابيت زلو يقراروا ايت محوراوي هيوت نايت سدرابيت زياده اند تقراربه ስለዚህ ሓደ ስሩዕ ዝኾነ መደብ ከተውጽ ክእላለ ካማለች ምስ ቆልዑት እዚ ሕጂ ካብ ደይትሊ ግርጭታት የድሕነካይ بحارتي افراينت ناي سرحوم دماني نتي رئيس خبرج بالت ناي سيلف استيم ناي تنقول عدون دا بوليوم خود مسركوبوتي ورقتهم ثم مهران ملسهم كوينهم دا خرعكا دا بلكا كخيس لزغل بتعمي متصور زخونه مدبا دا صحانتي نزون قولت زيهم كاب زلو ينا يحما كونتات بألوتات تنتفهم كنا خيط لو كجبر زكال نقدرات له أنا بعهلنا يتشبهنينا حق ذربا بري الجيز بحال جلو زي قفعية بالعلي قلعوت domestic violence بحال child abuse ولا بحال أوزن عربان بهرات ولا أوزوحلنا وصعي زيادة عند عقد دايس خيطنا أنا بملكتها مثلني ملكتني دما بحالنا تخلي بكمزيتات تخلطات ونالو صحات سوات أبقوا سوات اللو درجة سلام زلوا بأكل كرهوهم سلدي يقولوا زي تيليثيرابيز بحال اللو حجي نتعامم كما أخبروا يقولوا يشوتون اللو زين نحنا الدنياتاتي ناتي بحالنا فوقلو قدايات سلدي يكونه زوتر ነገር ኮይኑ አይሰማዓንን ግን ኣብዛ ዓዲ ጋቲሞም ዘሎ ነገራት ምግላጽ ኢለ كرم مو تارجع ሓደ ሰዓት ዝኸውን መግለጺ ይብካና ብታዕመስ ግን ላይን ክኸፍትዩ ከም ኣታሕዛና እቲ ሕቶታት እንድሕር ተማሳሳሉ ኮይኑ ብሓደ ክትምልሶኹም ፍትኒና እንተዳ ሓደ ብሓደ ነንበይኑ ክስራዕ ዝካል እንድሕር ኮይኑ ከዓ ብሓደ እንዳሓተትና መስታትና ክንረክብ ክንፍትኒና اوكي
እንባር እዞም መስርዕ ዘለኹም ተዳሕቶ ሃልዩ መጀመርያ ስታር 6 ጌርኩም ድሓር ሓደ ፅቂጥኩም ሕቶኹም ተቕርቡ መስለንሞ ናባኹም ፍሬሜ እዚ ኮሮና ቫይረስ ካብ ዝቅልቀል ጀሚሩ በጣም ዘስደመም ተሪኦ ዘጋጠመና አነ ፐርሰናሊ ተንዝማዕበላ ሃገራት እዚ ነገር በትሕተ ቅርጽ ኹን በሃብቲ ኾነ ክምክትኦ ዓቅሚ እንዳለውን ንአና አዝዩ ከጠቅዕ ከሎ ኣብ ዝምዕበላ ሃገራት ግን ክትሪኦ ከለካ ብቁፅሪ ኾነ ዋላ ብትኬዝስ ዝሓሰረ ዝነኣሰ ኮይኑ እዩ ዝሪኦ ዘለኹ ሕጂ ነዚ መግለፂ እንታይ ኣለካ ኣብ በዓል ኤርትራ ሕጂ ንኣብነት ብመትከተው ተኸል ዳርጋ የለን ዝሞተ ሰብ ስጋ ሕጂ ዘለና ሓበሬታ የለን ስለዚ እዚ እንታይ ተሪኦ ይመስለካ እዚ ብስለና ዓነት ኣመልስስ ጉሁድ እዩ ኣብቲ መጀመርያ ደረጃ ከምቲ ዓንቶ ዝበልናዮ በዘን ሃገራት ዚኣተን ሕጂ ንኣብነት ናይ ዓዲ ጣልያን እንድሕር ወሲድና ኣብዚ በዓል ቤርጋሞ ዝበሃል ዓድታት ኣብ ሰሜን ክጅምር ከሎ ኣብ ወርሒ 2 ዕለት 10 ገለ ናይ ቻምፒየንሺፕ ናይ ኩዕሶ ምጽዋት ነይሩ 40,000 ዝኾኑ ወጪኦም በሓንሳ ኣቢሎም ነይሮም ገዛኦም ዝተመለሱ ተለበዳ ጀሚሩ ሕጂ ኣብ ዲናልቲዮም ነይሮም ሕድወትዮም ነይሮም ትርድኦ ይትኽእልን ኢኻ ሓንሳብ ምስ መፀ ግን ለበዳ ተቐሪቦም ስለደይ ነበራተን ሃገራት ኣብ ምቁፅጻር ነበረ ተኽእሎ እንዳጎደለ ኸይዱ ኣብዚ እውን ድሕር ርኢና ከምኡ እዩ ሕጂ መግለፂታት ውሃብ ዘሎ ዳርጋ 3 ሰሙን ዕድል ሂብናዮ ነቲ ለበዳ ኣብ ውሽጢ 3 ሰሙን ኣብ ሙሉእ ኣሜሪካ ብዝሒ ዘሎ እንታይ ዓይነት ፀገም ከምፃልካ ካብ ዝኽእል ፍሉጥ እዩ ስለዚ እቲ ደንጊኻ ናይ ግብረ መልሲ ናይ ምሃብ ሓደ ካብቲ ረቑሕታት ኮይኑ ይስምዓኒ ኣብዚ ናይ ሃገርና እንድሕር መፂኻ ዳርጋ ሆርን ኦፍ ኣፍሪካ ውሑድ እዩ መጠኑ ክትሪኦ ከለካ ግን እቲ ዝተወሰደ ስጉምቲ ድማ ብሕልፊ ንዓና ብዝምልከት ብሩህ እዩ ናይ ምውሻብ ዘሎ ተኽእሎታት ብዝቐልጠፈ እዋኒት መንግስትና ስጉምቲ ወሲዱ ህዝቢ ድማኒ መጀመርያ መግለፂታት እንዳተዋሃበ እንዳተረድኦ መዋያዊን ኣብ ሕክምና ዘለዉ እንዳገለጹ ሕጂ ዳርጋ ባዕሉ ሓላፍነት ወሲዱሎ እቲ ህዝቢ ባዕሉ ሓላፍነት ወሲዱ ተረዲእዎ ኣብ ሰልፍ ኳራንቲን ዓይነት እውን ተኣትወሉ መገድታት ኣሎ ካብ ዝንኒዮም ከብሎ ይትኽእልን ኢኻ ድሕር ርኢና ኣብዚ ዓዲ ግን 2 ወርሒ ይገብርን ኣበይ ነይሩ ኣብ ውሽጢ 2 ወርሕን ፈረቓን ድማኒ እንታይ ዓይነት ስጉምትታት ተወሲዱ ኣብ ዝለዓለ ዝሕዎ ዘሎ ደረጃ እንዳበፅሐ ኸይድ ኣሎ የቀኒየለይ ገይረም ኣነስ ነዚ እዚ ዝካየድ ዋዕለ ናይ ሎሚ ናይ ዶክተር ተስፋይ ብጣዕሚ ኣገዳሲ ሓበሬታ እሞ ከምቲ ናይዘን ካልኦት ምኽርታት ቴሌፎን መራኸቢ ብዙሓንን ተዋሂቡ ዘሎ እዚ ናይ ሎሚ ኣስተምህሮ ናይ ዶክተር ተስፋይ ዓይነት ከምኡ ዝኣምሰለ ናይ ሃድላይን እንድሕር ኣሎ ኮይኑስ እንተተገሊፁ ብተደጋጋሚ ፅቡቕ ነይሩ መስለኒ እሞ ነዚኣ ንምሕታት ወይ ንምዝኽኻር ኢለ ቀኒየለ ገረም ምስ ሃገራዊ ሽማግለ እቲ ሃገራዊ ሽማግለ ንኸምዚ ዝኣመሰለ ኣኮመዴት ንክገብር እንዲፅዕር ዝኾነ ኤርትራዊ ከዓ ኤርትራዊ ክጠቅም ዝኽእል ኩሉ ግዜ ድሉ ምዃኑ ፍሉጥ እዩ ስጋዕ ካልእ ሕቶ ዝመፀና ዶክተር ተስፋይ ሓንተወይ ናብ ቅሳነት ምሰጋገር ክግበር ዘለዎ እንታይ እዩ ኢለ ነይረ እሞ ኣብ መግለፂኻ ኦፍኮርስ ክኢላታት ወይ ከዓ ነቶም ብኡ ዝነጥፉ ሰባት ናብኣቶም ተፀጊዕካ ናታቶም መኽበሪ ምውሳድ ከም ዘሎ ገሊፅካለይ ነርካ ኣመዚ ሕጂ ዘሎ ኩነታት ግን ንደክታትራ ኸይድካ ንምርኣይ እውን ፀገም ስለ ዝኾነ እንታይ ዓይነት ስጉምቲ ክውሰድ ይከኣል ኢልካ ትሓስብ ግርም ሓደ ቅዛነት ክንብል ከለናሲ እቲ ጠንቁ ድሓን ብደይገድስ ተፋወስኡ ናብ ቦትኡ ሃልዩ ምልክታት ናይ ቅዛነት ምልክታት ናይ ዲፕሬሽን እንታይ እዩ ትቐንዲ ኢልና ክንርዳእ ክንክእል ኣለና ሰብ እንተኸነለልዮ ካብ ጭንቀት ተፈለየ ስነ ኣእምራዊ ሕማም እንዲ
እጅ ተኦዛነት በሃል ሓደ ቲ ባዓልኻ ተበቁሶ ሲትካብ ዝዓባ ህይወትካ ትገብሮን ነበርካ ትርኺ ትጠፍእ ከዛ አንቶይ ንገልጾ ነበርና ኣብ ቅዛነት ዘሎ ሰብ ስጋዕ ሰዓት 5 ቴሌቪዥን ክርእምሲዩ ወይ ሓዲሩ ማለት እዩ ዓራቱ ከይዱ ስጋዕ ሰዓት 1 ሰዓት 2 ሰዓት 4 ናይ ልጎ ኣይትስእኒ ድሕረቀትር ማለት እዩ እንታይ ይብሉ ንኽትስኡን ተስዩስ እቲ ዘለዎ ሓላፍነት ንኣብነት ከም ሓደ ናይ ስድራ ቤት ኣላይ ወይ ድማ ከም ሓደ ተማሃራይ ሆምወርክ ኣለኒ ተስኤ ላፕቶፕ ወልዕ ክገብር ኣለኒ ዝብል ድርኺ የለን እጅዚ ክልተ መዓልቲ ሰለስተ መዓልቲ ወይ ሓደ መዓልቲ ከምኡስ ማዓካ ኽእል ቀፂሉ ግን ሓደ ሰለስተ ሰሙን ዝኸውን ወርሒ ዝኸውን ልሕርኮም ኮይኑ ሓደ ካብቲ ኣገደስቲ ዝበሃል ምልክታት ናይ ቅዛነት ናይ ዲፕሬሽን ዝሓርዚ ናይ ኣመጋግባ ውን ፍልሊ ይመፅእ ከም ዝገለጽክዎ ናይ ድቃስ እዋናት ይማዛበል ከምታ ዓንተ ወይ ዝገለጽክዎ ውን ኣፍራይነት ገለ እንዳጎደለ ኸይድ ምስኡ ዝኸይድ ግን እዚ እንዳተናውሖ ኸይድ ከሎ ሽዑ እቲ ሰብ እቲ ህይወቱ ትርጉም እንዳሰኣነ ይኸይድ ስለ ዘሎ ሓደ ወዲ ሰብ ድማ ሰብ ዝገብሮ ስራሓት ናይ ወዲ ሰብ ዝገብሮ ክሰርሕ እንድሕር ኮይኑ ህይወቱ ትርጉም ክህልዎ ክእል ኣለዎ እንታይ ትርጉም ኣይግድስን ይድሓን ድሕር ኣለይቲ ኮይኖም መዓልታዊ ምእላዊ ተምሃራይ ድሕር ኮይንካ ተምሃር ስራሕ ተለካ ወሃይብካ ዘሎ ስራሕ ዋላ ውሽጢ ገዝኻ ኮንካ ትሰርሖ ሕጂ ዚታት እንዳጠፍአ ስለ ዝኸይድ ናብ መስተ ከደብ ክእል ይተሰብ ናብ መስተ እንድሕራቲቡ ድማ ንስኡ ይመፅእ ፀገማት ኣሎ ሕጂ ተወሺቦም ብዙሓት ክሰትዩ ዝኽእሉ ሰባት ኣለዎ ገሊኦም ድማ ፀገማት ሪኦም ዝኣልይዎ ኣለዉ ሕጂ እዚ ከምቲ ዝገለፅክዎ ድማ ናብ ናይ ነፍስኻ ናይ ምጉዳእ ምሕሳብ ምፍታን ሕማቅ ኣጋጣሚ ኮይኑ ድማኒ ነፍስኻ ምጉዳእ ነፍሲ ቅትለት ድማ ዝፍፅሙ ሰባት ኣለዉ ሕጂ እዚ እዚአን ምልክታት እዚአን እንድሕር ኣለሊናየን እንታይ ክግበር ኣለዎ በዚ እዋን እዚ ፌስ ቱ ፌስ የለን ንዓና ኢልካ ሆስፒታል ክትወስደ ይትኽእልን ኢኻ ከም ኣማራፂ ወሲዶማ ዘለዉ እዚ ቴሌቴራፒ ዝበሃል ኣሎ ቴሌቴራፒ ማለት ብርሑቕ ቴራፒ ተካይድ ግን ሓጋዝቲ ኣይ ሓጋዝን ሓንሳ ትግደዱ እንትኸውን ስለንታይ ሓደ ሰብ እንድሕር ኣስጋእ ኩነታት በፂሑ ሲ ዘድልየካ ተሻፋፊንካ ቢልካ እውን ሆስፒታል ትወስደሉ ክግደድ ከኣል ግን ከም ስክሪኒንግ ግን ኣብ መጀመርያ ደው ኢልካ ኣሎ ዋላ ከነተሓላልፎ ኢናቲ ቁፅርታት ኣሎ ናይ ሆትላይንስ ኣሎ ናይዚ ኣሜሪካን ሳይኮሎጂካል ኣሶሲዬሽን ደውፅዎ ሆትላይን ኣሎ ኣብቲ ሆትላይን ደው ኢልካ ይሕጉዙኻ ስለ ዝኾኑ ዘድልየ ስጉምትታት ውሰድ ከኣል ብዛዕባ ስለዚ ካብቲ ጭንቀት ዝበልናዮ ጭንቀት እውን ሓደገኛ እንዲ ናብ ቅዛነት እንድሕር እንዳዓረገ ኸይድ ኣሎ እቲ ጉዳይ እተን ምልክታት ክንሪአን ከለና እዚአን ኣስተባሂልና ነቲ ሰብ ኮፍ እንዳበልና ተባቢዕና ኣብቲ ንቡር ህይወቱ ክንምልሶ ንፍትን ግን እዚ ኣብ ዘይኮነሉ እዋን ግን ናይ ኣብቲ ሞያ ዘለዉ ሰባት ኣተኣላልያ ኢንተርቨንሽን የድሊ ስለ ዝኾነ ንዝበልክዎ ካልኡን ሓበሬታታት ከም ዓንተ ወይ ተገለጸ ምስ ብፃይ እብራሂም ተማኺርና ከነተሓላልፎ ንኽእል ኢና ተቆፅሪ ግርም ቴንክ ዩ ሶ ማች ካልእ እግረ መንገዲ ክሓተካ ዝደሊ እቲ ሕብረተሰብናትና ኣብ መርዓ ኹን ኣብ ሓዘን ታቂፉ ሓቢሩ ዝሕልፎ ሓቢሩ ዝፅንቡዶ ኩሉ ነገራት ሓቢሩ ዝገብሮ ነገር እዩ ነይሩ ናይ መርዓ ደሓን ንቁርብ ግዜ ክነናውሑ ኢና ስጋዕ ዝኾነ ዝኾን ክበሃል ይከኣል ሓዘን ግን እቲ ሕብረተሰብናትና ተኣኪብካ ሓዘን ናይ ምፅናዕ ተኽእሎ ይግበር ነይሩ ኣብ ከምዚ ዓይነት ህሞት ይግበሮ እምበር ሓደ ነገር ንዝጉዳእ ነቲ ተነፃናንዖ ዝግባአና ሓውሓፍቲ ኣደ ወላዲ ከመይ ጌርካ ተፀናንዖ ትኽእል እጂ ኣጋጢሙ እንድዩ ኣብ ሚላኖ ኣሎ ናይ ስድራ ቤት ተጋጠመ ጻይና እውን ኣሎ ሓደ ኣብ ስዊድን ናይ ነዊሕ ጻይና ከምኡ ዘጋጠሞ ኣሎ ኣብዚ እውን ከጋጥሙ ክእል እዩ ሓደ ካልእ ጻይና እውን ኣጋጢሙ ኣሎ ዚታት ሎሚ ዋላ ሬሳኻ እንደይ ትርከበሉ እዋን ይመፅእ ዘሎ ስጋዕ ክንደይ ዘይንውር ኮይኑ ኣሎ ተኹነታት
اندحر تقبر كوينكاون هم سويدن حجينا أبنت راح حيقا ناكلت مترو مرحح حليها كاب 34 بيوزحو قبرو لزون دلنيات كوينو منبر بنيويورك أبقلن تريساوند هو مثلا دولو حجي أبزيجن كوكو زقبرو له مخنيات على وقتنا إسكندنافيان عبتها إذا حجي كلوزر تقبرو له مودعتها مفتشمتات تقبرو له مالتي نتي زقات أنا حماق كونتات قبرو خلا حادث سبسي ناي قبري سرعات ناي قبري قبابات ناي رؤسو ترجم على كأول ده تخالف كاجن حزن زيادة سلزخون وبتاعت على قال كبر ذكاء زلوا حجي زي متقام زلوا زي تكنولوجي قال متن تكنولوجي داتا تطاقا كتغورو تخيل حجي نابنت زناي سويدن حدا بصاينا قبر زلوا سولوس بخالق بزن سوشيال ميديا ون سب كنتلو يخيلي زبلا قبابات አለው سمع له ስለዚህ ካታተሎት ኮሚካ ትገብር ተለቶም ስድራህ ተጻናና ደውልካ ድማኒ ምጽንና ሓደ ነገር እዩ ግን ተስፋ ገብር ጉዳይ እዚ ቀልጢፍቱ መደምደምቱ በጽሑፍ ንጉር ዘለና ሁነታት ንብለስ كلكم نزي مدبزي يسمع له كده اوكي كلكم دكتور تسفير عدوم ابراهيم نزي مدبزي دالكم بتعني زمسجن انا كن حجي إبراهيم قرب قديمنتا ناي حزن بفلاي قبل كوفيد 19 زغاطمم سبات وناي موت ጉዳይ مسغاطمه كم حدا كم سب كبر سب زي كونسي كم حدا فلاغب زخل ولا بصندوق ريسا اسيو كولسي بجمد هيبوم اب غدغاد هيبوم نعوم كيلغبوم منتان تغنطيلو زاتو ريسا ريلهو ازيو زحزن كبر سب جهات عينت كنت كم زاتنا زحجي دكتور تسوحي كغلصو صنحه زي نور እንዳኾነ ኣብ ዝኸደሉ እዋን ሓደ ሰፊሕ መግለጽን ኣስተምህሮን ከም ዝሕጂ ዝወሃብ ዘሎ ወላ ኣብ ኤርትራውን ይኹን ብመደብ ናይ ኤርቲቪ ይኹን ወላ ኣብ ደገውን ብዝተፈላለየ ንኩሎም ኤርትራውያን ጠቃሚ ኮይኑ ከገልግል ስለዝኽእል እዚ ናይ ሳይኮሎጂ ብናይ ፀሓይ ክንረብሓሉ ንኽእል ኣካላትና ዝጠቅም دحت حمام زمت ناي قطبا شجر يكون معاس تطول ازاي تفلتلو اوان تمليسو دقيمو خمصيو ازباللو اوان نفسه كسب ربح سلازي يكون كاب ايدو ناب افون زنبر سلازخونه زي ጉዳይ እዚ በከመይ ሒስኩም ወለኹም ማለሲ ከም ሕቶ ገይረካ ቅርባሞ ንኩሉ ኤርትራዊ ትግርኛ ስፒከር ወላውን بقانقاناون كسمعنا زخل أكل فطور نتليون كربحلو زخل منقدس انتاي بايتا تنصيفو له إلى خاطر تزلي يعني له شاكر تسفينا بخات بقطعته هو صعب زيادة ثورات في هذا إبراهيم وإسكان هذا النهار على خاطر مدد تنحطوتات بروحاتين بنتصورنا تنحطوتات كمل السوق إلى جوابات النار أهاون نصنع تجيركا قصال خون زوهاب زلو غلغلوت سي قصال خون አለው ተን ቁጽረታት ተዋይበን ዘለው አይ ናይ ቴሌፎን አቦት እንኮይነን ሃሌን ግን እዚ መደባት በሀገራው ሽማግሌ ምክልና እዚ ቀጻልነት ኩሉ ከም ዝኽእል መረዳት አለው ሓፍሽ መረዳታት ስለዘሎ እቲ ህዝብ ዝሓቶ ሕቶታት እንዳምጻኻው ነቲ ተቀርቦ መደባት ሕግዘካ ክእል ስለዝኸውን ሕግዘካ ክእል ስለዝኾነ ነዚውን ኣብ ግምት እንዳእተና ከም ዛዝ በልካያ ቀጻሊ መደባት በገልግሎት መልክዕ ደይ ወሃበሉ ምክንያት የለን እቲ ጥቅሙ ዘሎ ሕጂ ቴክኖሎጂ ለና ጥቆመሉ ክእል ኣለና ቀበረባት ጋር ሓዲ ዝኸውን ትግዜውን ስለዘለና ስለዚህ ካብ ገዛውን በይንና ተነጽልና ገለነብል ኣብ ከምዚታት እንዳተዋሳዕና ነጥዕናናውን ጽቡቕ ስለዝኾነ ይንዋሳሉ ምክንያት የለን كرم ምናልባት የዝብል ዘለኹ ኣብ ሓደ ጊዜ ተስፋ ገብር ከምዚታት ኣብ እዚ ወገና ዝኾነ ኣይኮነንሲ ንጓናው ናይት ምንየሉ ነኻ ዘለኹ ሞት ኣጋጣሚ ኮምኡታት ንዘጋጥም ግን ኣዋላ ቪዲዮ ኮንፈረንስ ተገይሩ
نحزن متأننا علم من قد انت زقبر كم حساب مغربو حما يكون بهلاي صبوي بهلاي إذا لنا يخموت كحلف كله حلف يزي حلف نقر يلن مس حلفه في تاكتر تسفعي السدرا بيتات إذا تأكيد كحجينا مسنح توشيب كان مسنح حدا عينة بهرين تباياتين فتيرو هتغني عمو لمريس كان أكنور كتملس كلها في ناقزار سو أقاماتن ناقزار سو شجراتن كل وخيل الكادو تحسب أنا بختار مقدم سراح وازي إبراهيم قدامي نقر علامة ناي كله إريتراوي بقول كدر الجاهون ولا بسدرابيت يكون ولا بكومهون بهاجر درجاون كابزي لبرازي سنا أمراون أكلاون عنانا حقنا خنوت علنا زود ناي كله إريتراوي علامة كون الله مو مغنياتي دماغ عنتو جم صنايو بخال تجارات أو حبريتات كي تمازابل كي تدانا جركا مو شاب تاي مغنيات الله كميجرنا أنا ناي وست جدانا زلوا تجمعات الفتح أفراينتنا هميجرنا أنا أو أين بلن زبل زخلون بحر إخايو البوست كورونا فيروس تايم رئينا أنا خيط لنا ما نجيب بريزيدنت إسحاق ذهبوا مجلس ذكر كوينا بحالة أوروبا معادسات حجي كينو كورونا نحسب يزول قوم بالي تركون سلازم كينو كورونا لحر السخاء تأفافو كين كاوتش ها زخون نتافزي vulnerable لحر كين كاوتش ها مالته زخون عينة ملكة نخاوز متس نجدي أبتي ناي هاجر بروجكتيو ولا ناي إسحاق بروجكتيو ناي سدرخا بروجكتيو تقولوا يتخيلني ها هذه أبزوان زي أقداسنا تنتاي أو وشتي إريتراوي حنقول نايزخون إريتراوي حنقول قاولك هذا الرجال أمريكا سلا مودة لا سنا أمراون أكلاون تعنانا حكينا خنوت كنكل علنا نقول تجيزي حنسا بيمان بتأذان بمتى تجارج أو حبريتات وي كوجي فلسفنا وي دما جوجي ناي بوليتيكات انتانتات كيلا زلو هاون لا رحاكا ناقود راح كتده كتكيل لك نفسي كعقوالني ناي سدرابيتي كعقوالني كون اندابلنا كنوصو كيل لنا دحريو انتاي متص دي انا سي ابتناي ناي سنقط ابا ماراماري كونكم افلطوني بلي ግን እንታይ ሓንቲ ነገር ዝፈልጣ እንድሕር ዘንብለን ዘለና ናይ ስነ ኣምራውን ማሕበራውን ጉዳያት ሳዕቤናት ናይ ፀገም እንድሕር ተረዲእናዮ ሓይልና ኢና ክንወፅኢና ዓቂና ድማ ክንወፅኢና ስድራቤትናኹን ገለ ይኹን እዚኣ ንበልኩ ኣነ እቲ ኣባህላይ እንታይ እዩ ኣባ ተወሽብና ከለና ሓደ ጠባይ ፈጢርና ክንፀንሕ ኢና ንሱኻ ብሓንሳ ንግሆ ፋዱስ ምሸት ቁርሲ ምሳሕ ትራር ታርጋት ዝበዝሕ ሰራሕተኛ ወገን ንጎን ምሸትን ይዝራኸብ ነይሩ ቤት ትምህርቲ ከዱ እቶም ቆልዑ ወላድኻ ስራሕ ከይድ ነይሩ ኣብ መጨረሽታ ግን ንሱ ተሪፉ ከምቲ ናብቲ ናይ ቀደም ክንምለስ ኢና ማለት እዩ ንጎ ብሓንሳ ትወፅእ ምሸት ብሓንሳ ተኣቱ حجابوتات انت عينك لوطتات يمصدو خنخو ويس نمسغيغارو نابت نبور نمملاس تقل زبالخ من لسخيليات بالنيرات عوتيمو تعاني دارغا بيريا تبقلا تبقلا راين كانت وقداسيتيا تمصاد لها انت تقرينا كنصنح نتزمت زلو كونتات كنوسدو زلنا سغمتي يالو حجي نمباليا تبقلا جين دحر هو منتي انا رحنا عندنا نحسب نسو مزامو ترفون اندي سلازي كمي كمنا انا نوص زلنا خبز ጉዳይ دي اجين دحر صبوق تمكرو اون تاو تمكرو دليمنا دحر وصينا دحر بوست كورونا فيروس متزلو غزي دما ناي متعصف تخولو كلونا اي مالتي سلازي خنلامامو دينا ጉዳይ دحر اب غرچت اب اسي اب كال انت تناقشنا سن امروخنا اكال دحر وصينا ግን كنعوت هاي نخلنا ولا كورونا فيروس دحر ودي تباهينا سي نابتنبورنا نابرانا كيد كصقمنا اي مبالي له حدينا زلنا هرم سلام كلكم دكتور تسفاي موسى بوسطن صحه تمام موسى دعم سبق تمرتي نعم سنحنا
ناتي حتى انت دكتور حجي خمد نرجع زلنا التمرتي اونلاين يزلوا كلهم قلعت زمتون العامات زي بو خمس وداع كلنا سمعنا لنامو hopefully ابتدي مسكرم نابنور كملس تزي كوينو جن بحلف الولد حجينا كلنا ناي مهاران عزي ترى نستوعب اللي لنامو داعنا مدلاوات كنقبل لنا مثال سبتمبر ونحركم قصيلوسي داعنا مخرج الولد دخون كم هارو موتيفيت كوينهم باونلاين تمرتنا قصيلوسي داعنا مدلاو سنا مرا سايكولوجيكال دخون ولا كالسي انتي مخرج تبعنا زي خونتات زي حدا نقدر يجهدوا مثلنا عليه يجهدون تايو من البعض نحنا كم إريتراويان بزحاي من كترنا نقول برز technological divide يزولو among the minority population the majority population بحرينا أنا هجي ولا أبتناتي يزولو هو سرح يريقول له مهاران يكونوا ولا تمهارو يكونوا دحير كام صنح أبتناي ناي technology نعون خط اللامد جزء وسيدو بزح بدهنيرو أجمعتوا النيروين كم الصباح الكلو جن بإريتراويان دحاني مثل أجمعت اللون هن دات بحالنا إذا كان دات بحالنا ده تحابروا له مخنيات يلن زلزي نهرونا ذلوا نجار حجي تقربناهم سنة التكنولوجيا خن ملكهم كإعلان لنا رأسنا إن هذا يكون ناسي ندكناهم كن حجزهم لأن حركينه كم عم تويز قلت سكوين لومي اب يوتيوب يكون اب قاليكم بزح استمهراتات وبهاب سلازلو مزخون عينة ملكة نخون فلطو خن كإلسي يدرخنا إيز مالتي يدرخنا سلازخوني وحج كيما تقولنا نقدو وحج سرق عينة الليهم زينا بوتاتنا بحاهلا انتاي كم زخون مسلرين يفلت كينو سبتمبر ونخيط كم زخون مسلرين يفلت نخل تصوون كن عشاقي محاتي تومنا نيرم كن وشاقي محاتي تومنيرو التسوون ده يكون أجي أوارح ده هون يخيطلو سلزة حنتي سجونته توسد لوا نقبله كلا لنا ونتسوم زلوا لو أجي أمنة هولندا أمريكا ماري زارب نيره أو إيش تسوون شيء التسوون كملوا سلوا متمهاري لهم نتهم سدرابيت ومن أسري دوم لهم على لو دبدبه زعجيس أدمي تهم سدرابيت تعكيبهم قم نطفات سلزة هون تهم إريتراويان سدرابيت أوزلوا بحوار حتى تتحكلوا نتاي جيركم يكون ملسوهم باللهم تايم قراب ليكم احنا يدك انا خلو كالتي انا حلفنت كبكم كله دقي ولا صدر دقيسي برغت انهم تحليكم اللوسوت يوم زبل ينقل له حتى تاس درابيت حجي نطفات እንዳሆኑ ሆድሎ አብቲ ህይወት ናይቱ ደቆም ስለዚህ احنا እነዚህ بهم አይነት ክሪኦ ክላልና ተሐንቲ ነገር ግን ዘላ ሞንጎ ኤርትራውያን እጂ ቁርብ ክምህረና ዝኸይል ኢላ አነ ዘብሎ متحججاز حداو متحججاز متحللاي كدل خلالو امنت سي 3-4 تمهارو حنت بيت مرت زخور كونو خوليو تم سدرابيت اندحر علينا مدوال دواويلكا حنت سدرابيت زيارات مولكو خد كونت خيلانه تكنولوجي حدا سدرابيت دخان كله خيلي سلازي نخومون اندات حاجاجتكا حداو متحججاز اندا غبركا متون قلعتون كال فيرتشوال ركب اندا غبركا بيتبلولو مخنيات يلن حجي تقربنا نصنح يقول زلو خاني تقربنا هم صنح عندنا زي اونلاين ليرنينج بحال زي ريموت انستراكشنز ولو زلو كينو سبتمبر كود خير خيل خولي لذي استمهروتات اندات وهابنا نحدنا تقربنا نتم دقنا بعد معي اغباب كميجن معنا نحجزهم لنا حاتتنا بعلنا مقرب نقبر كنكلالنا عدتهم ابويهم وفيلم كزارارو ولو زقول ነገር كله كريم بريزيدنت إسياس بعد هون كتوصت إنحكا كنو كورونا تدالينا حنصن حلنا كبل نتوم أبدك لنا بفلاي أجنزيبونا الساينساويات حساسبة كم أوز أمثلة مع ذهب حدا ما راح متخلص انتهى مالتي سايكولوجيكالي نتزدي إعرف أبدك زلون دكا في خوين السلسة سمعني نزحط زيادة أربع كازلو هو أقداسي حتى أقداسي تبيتو هنا دم تسمع عن مثل انتاي مسرعنا خطأتولنا أنا تا كور بريزيدنت هذا لبوا مالتي تزجبر زلوا وحدا يكونن
ካልኦት ኣሕዛብ ፈፂሞም ክገብርዎ ዘይኮኑስ ክሓስብዎም ዘይክእሉ ነገር ኢና ጌርና ዘለና ከም ኤርትራውያን ዝሕጂ ታሪኻዊ መግለፂ ኣለዎ ኣወዳድባና ይኹን ዋላ ተሓልዮት ይኹን ግዳስ ይኹን ብዛዕባ ሃገርካ ኣቦቱ እዩ ዘሎ ኪኖ ኮሮና ቫይረስ ክንሓስብ ክብል ከሎ ግን ዝተወንዘፈ ነገራት ኩሉ ኣሎ ንኣብነት ናይ ሃገርና ደረጃ እንድሕር ርኢኻዮ ፕሮጀክትታት ሃገራዊ ፕሮጀክትታት ዘብሎ ብኸንዲ ዝነገር ተወንዚፉ ስለ ዘሎ እጂ ዘድሊ ተመክሮን ትምህርትን ቀሲምካ ካብዚ ኩነታት እዚ ኣብ ተፈነወሉ እዋን ኩነታት ኣብ ተመሓየሸሉ እዋን ግን ተሓገብር ኣለኒ ኢልካ ዝያዳ ናህሪ እቲ ናይ ሃገር ዘሎ ፕሮጀክትታት ተተግቢሩ ነቲ ዓዲ ናብ ፅቡቅ ኩነታት ክወንጭፋ ዝኽእል ነገር ክንሓስብ ክንክእል ኣለና እጂ ተራና እንድሕር ርኢናዮ እንታይ እንድሕር ኢልና ኣብዚ ንሕና ሓደ ከም ዝገለፅክዎ ጥዕና ስነ ኣእምሮዊ ይኹን ኣካላዊ ይኹን ናይ ኮምናን ናይ ህዝብናን ኣብ ዘለና ሙሉእ ኤርትራውያን ነንሕድና ክንተሓላሎ ኣገዳስነት ኣለዎ ካብኡ ምስ ወፃና ግን ርእስና ክንረብሕ ኣገዳሲ እዩ ኣብ ቦትኡ ኣሎ ካብ ስራሕ ምውፃእ ብዙሕ ኣዋርሕ ዓመት እውን ገለ ይኹን ከቢድ እዩ እንደገና ናብ ረኻና ክትመልሶ ከቢድ እዩ ግን ብኡ ደረጃ እውን ኣብ ሃገርና ንሓስብ ከለና እዚ ናይ ወፍሪ ይኹን ከመይ ጌርካ ብድማዓይ ኣገባብ ኣድማዕን ስነ ፍልጠታውን ኣገባብ ኣብቲ ዝቃሳቀስ ዘሎ ምንቅስቃሳት ናይቲ ሃገር ተሳቲፍካ ንርእስኻ ኮንካስ ንሃገርካ እውን ትኸውን ዝብል እውን መደብ ኣውፂናት ብንጹር ክንዛረበሉን ካትዒና ኣብ ጽቡቕ ዝኾነ መደምደምታ በፂሕና ተግባራዊ ዝኾነ መደባት ሒዝና ክንወፅእ ተስፋ ገብር ካልኣይቱን ከምፃት ደሊ ግን እዚ ሕጂ ተወሲዱ ዘሎ ስጉምቲ ንኣብነት ብዛዕባ ሕቶታት ምምፃእ ብዛዕባ ናይ ሸቕላ ኣልቦነት ገለ ዝበሃል ዘሎ ቴሌፎናት ውሃብ ዘሎ ንዑ ናብኡ ዝኣመተ እዩ ጠጠው ኢልና ተቐርቂና ንኸይንተርፍ ኣብዚ ዘሎ መስርሕሲ ኣርሒቕና ንክንሓስብ ቀጻልነት ኣለዎ እቲ ጥዕናና ቀጻልነት ኣለዎ እቲ ኣፍራይነትና ንምባል ስለ ዝኾነ እዚ እውን ኣብ ግምት ከኣቱ ዘለዎ ኮይኑ ይስማዓኒ ስለዚ ብዙሕ ስራሕ ይፅበየና ዘሎ ከምዚ ሕጂ ንገብሮ ዘለና ኣወዳድባና እንዳሓየልና ዕላማና እንዳነፀርና ኣብ ዝካየድ ነዚ ኮማት ኣብዚ ዘሎ ከመይ ጌርና ንጠቕሞ ልዕሊኡ እውን ኣብቲ ሃገርና ዘሎ ናይ ሃገራዊ መደባት ከመይ ጌርና ብፍራይ ገባብን ንዓናን ሃገርናን ንረብሓሉ ገባብን ንሳተፍ ምቹእ ኩነታት ክንፈጥር ክንክእል ኣለና ማለት كما يقولكم بصوت بمجمريا يقنيلنا دكتور تسفاي نذهب كنا سفحي زخنا سمهرو طرح انت اخبل ديلي نزغبرلكا وي غبرولو وي نغرولو سلازخوني ني هاغراو شماغلي نزي زحلفه ورحي سغا حجي تغبرو زلخم قصالي استفلالي رئستي استفلالي خيلاتات غيركم بزح ناي بحق بزيق العالم بزح ነገር ከአተማሂርናን ከሲብናን ስለዚህ ነዚ ከመስግነኩም بخلق كأني قصال زخونه كم زخت زاربلو تصنحكم አይፈለየና ቴንኪዩ ንኹላኻትኩም ይሕዋት ኢብራሂም ቴንኪዩ ነዚ ዘዋሃድካ ኸአንሞ ቀጽልዎን ቴንኪዩ ክብል ጥራሕ ዳስ ኦፍ ቴንኪዩ يغنيلك أنا أمنا كابتن يتحدث الله حكي كأن دكتور تقبل نعمت بزحت إريتراوين لنا ولا أنا نفسي في فرونت لاين كملنا إن نشرف بزحتهم كمان الله مالتي أنا بتناتي كري أخلص جن أبتي سنة أمراوي إن أدفايس نختبرنا مالتي أكيد فرحلو بزحيو كنت مالنا بحكمنا دلو بحكمنا سرح بزح نايموت قالت ريحة مو أبغى خمس متأخرين كله تصرحه دحدرتا ولكن ريسا تسيرون كوت ومسخة عند عمل نبارو حماماتهم كباه فليو كماتو تروح لها إسخام بعبيو أفتحمام إكسبوزيتي هاخون هذا لها مالتي أنا هم ذكرت مني جن أبغى نايلتي سرح أبغى نتأخذ كيس كله هو جن تمولو أموري دكسنيو تمولو ليتي أو خبرز حدر كون تزموت بريسا هو زحمة هاتو جلخت الأخوة لك أول مسحاب جزء سمت سمت أخا لك نشيو مسحا
ዝድቅስ ማለት እዩ ቀትሪ ዝድቅስ ንሳኻ ይሱ ድጓዓዝ ነዚ ከምዚ ዓይነት ስነ ኣእምራዊ ኣፌክት ዝገበረና ብኸመይ ክንኣልዮ ንኽእል ብኸመይ ሃንድሊንግ ክንገብሮ ንኽእል ከምኡውን ኣብ ውሽጢ ስድራ ተኣትዉ እሱ እውን ኩሉ ግዜ የጨንቐካ ንስኻ ዘሎ ኣፌክት ከይትገብሮ ማለት እዩ ነዚ ከምዚ ዓይነት ስነ ኣእምራዊ ንዓይ ከም ዝስማዓኒ ማለት እዩ እንታይ ክንገብር ንኽእል እንታይ ወይ ክገብር ንኽእል ንዓይ ከምቲ ዝስማዓኒ ማለት እዩ ካባይ ኣይኮድን እዮም ሙሉእ ለይቲ ዝሰርሖ ድሓድር ካብ ኣእምሮይ ኣይከይድን እዮም ልክዕ ኣብቲ ሆስፒታል ኮይኑ ዝሰርሖ ዘለኹ ምሳይ እውን ደቂሶ ከለኹ ከምኡ ዝመጣኒ እሞ ገለ ኣድቫይስ ተበኒ ነዚ ከምዚ ዓይነት ብኸመይ ክናልዩ ግሩም ወዲ ኣለኹ ቴንኪዩ هذا من اللي صاير هاي هو دكتور هو سمع له هو بخلت الجواب كريام سبورتون كوزيا قد سيج في التويا نقع عم صحيا حارب حافظ شوهم من النساء حج قال أيجن كم زي عنتوي إبراهيم ونزقول صنّا بري قد سنة اللي حرالو بولك أدر الجاون بتليفون ولك نعللو اللي مزدلوه ስለዚህ ደሓን ተሓፈሻው መልሲ ክበት ሕጅሞ ተሓሩን ድውልና ወይ ከተብሊ ከተባዓክ ዝደለኹ ኣነ እንተን ዝዛራረበሉ እንታይ ዘሎ እዚ ከምዚታት ተሞክሮ it's very traumatizing ሓቂ ኣስካሕካሕ ተሞክሮ ይክትሕልፍ ዘለኹ ብኸምኡ ዘይኮነ ካልእ እውን ኣሎ ሕጂ vicarious traumatization ይብሎ ኣሎ ከምኡ ክሰርሕ ከለኻ ወዲ ሰብ ስለዝኾንካ ከምዛ ዓይነት ግብረ መልሲ ንኸተርእስ ንቡር እንታይ ትሰርሓሉ ዘለኻ ኩነታት ዘይንቡር ኩነታት ከሳሕ ተልዕል ሙሉ መዓልቲ ሰብ ክሞቶ ክትርኢ ስለደኾነ ስለዚ ኣብቲ ገዛ ከይትኩን ዝረኣየክ ዘሎ ስምዒታት ቅቡል ክኸውን ኣለዎ ማለት እዩ ንቡር ክኸውን ኣለዎ ከምዚ ደይንቡር እማእ ጌርካ ክትወስድዮ ኣይግባእክን ንሱ ተባሂሉ ግን ካልኣይ ነጥቢ ኣነ ምስኡ ከምፅኦ ዝደሊ ዘለኹ እቲ ክንጥንቀቐሉ ዘለና ዝያዳ ምስ ተወድአ እቲ ስራሕ እውን ዋላ እዚ ድሕር ተሪፉ ክረኣይ ዝከኣል ስምብራታት ስለ ዘሎ ንሱ ድማ ዝያዳ ክንገልፀሉ ኣለና ሕጂ ንኣብነት ኣብዚ ናይ PTSD ዝበሃል ፖስት ትራውማቲክ ስትሬስ ዲስኦርደር ክንሪኦ ከለና መብዛሕትኦም ሰባት ኣብ ቪየትናም ኣብ ገለገለ ዝነበሩ ኣብቲ ኣብ ኩናት ዝነበሩሉ ህሞት ኣይፍለጦምን ይፍለጦም ማዓሲ ተመሊሶም ኣብ ሰላም ክምለሱ ከለዉ ሽዑ ክረኣይ ጀይሮም رأي فتن يجمر تي ملكتات نايتي PTSD نقول زلنا نحركوا بقينه مالته يمكن كنز بزلق قل في تحلفيه زلقي تمكرو بطعم ياسك حكحت لزخونه it could be considered traumatic ولا تتقلص اللي زلق ملكتاتكم لزخونه ስለዚህ ንሙር ግብረ መልሲ ተስፋ ገብርቶም ኣብ ቀረባ ዘለው ሰባት ምሳኺ ነዚታት ኩነታት ይርድእዎ ኾኑ ካውን ላዕሊ ግን ክንዛረበሉ ዘለና ነገር ክንገብሮ ንኽእል ነገር ስለ ዘሎ ብሓንሲ ኢብራሂም ወተዛሪብና ክንከታተላ ክንክእል ኢና ባመልሲ ኦኬ መርሐባ ካላይ ጊዜ ዕድል ዝሃብካን እንታይ ክብል ደለ ኣነ ካብቲ እቲ ሕማም ምስ ሓዘካ ወይ ክምሕረካ ወይ ክቐትለካ ሓዲ እቲ ፀገም ኮይኑ ዝርዮ መድሃኒት ኣይ እዚ ዝበሃል መድሃኒት ኣይተረኽቦን እቲ ክዳሎ ዝበሃል ሜዲሲን ወይ ካት ቫክሲኔሽን ዝበሃል ካ ዓመት ክልተ ዓመት ገጹ ክወስድ እዩ ዝበሃል ሕጂ እቲ ህይወት ግን ልዕሊ እቲ ሕማምሲ እቲ ናይ ስነ ኣእምሮ ጭንቀት ዝፈጥሮ ዓብይ ስጋት ንወዲ ሰብ ይረኣየኒ ማለት እዩ ማለት እቲ ሕማም ሓንሳብ መፂው ትዝበካቲ ምልክታት ስምዒታት ወይ ክቐትለካ ወይ ከዓ ክምሕረካ እዩ በቲ ዘሎ ማለት እዩ እቲ ድሕሪኡ ዘሎ ዘስዕቦ ሳዕቤናት ግን ኣብዚ እንታይ ይረኣየካ ንኣብነት እየ ዝብለካ ሕጂ ኣብ ወፃኢ ንርከብ ኣብ ዝተፈላለየ ነብርሁድ ንነብር ሕጂ እዚ ናይ ስራሕ ምስኣን ንባዕሉ ምስ ቁጠባ ዝተኣሳሰር ስለ ዝኾነ ናይ ዝምታታት ናይ ሽፍትነት ስጋታት ኣይፍጠርን ዶ ኢልካ ትግምት እዚ ብምዃኑ ዶ ይኮነን ንኻልኣይ ጊዜ ናይ ስራሕ ዕድል ሪኦፕኒንግ ተባሂሉ ናይ ስራሕ
ክኽፈት ኢሎም ዝፅዕሩ ብኸመይ ትሪኦ ብኸመይ ክትረዳእና ትኽእል ኢለ ማሓተትኩሙ ቴንክ ዩ ዶክተር ተስፋይና ባኻ ምናልባት ኣብ ርእሲ ኣኹስ ከላ ኣብ ስታቲስቲክስ ናይዞም መሳርያ ዝሸጡ ምሕር ክንርኢ ጀሚርና ካብቲ ኮሮና ቫይረስ ጀመረሉ ግዜ እንድሕሪት ዳርጋ መሸጣ ናይ ናእሽቱ መሳርያታት ወይ ሸጓጉጥ ልዕል ከም ዝበለ ይግለጽ እሞ ንስዋ ታሒዝካ ተትገልጸልና እንታይ ያታ መልሲዳ ብሓፈሽኡ ገሊጽና እንዲና ግን كملو زدلبزي تحدثي ጸገም ዘሎ እቲ ንህቦ ግብረ መልሲ ካብ ውልቀሰብ ናብ ውልቀሰብ ይፈላለዩ እንታይ ናይ ውልቃዊ ባህርያት ንሪኦ ኢና እዚ ገሊኦም ተጻዋርነት የርእዩ ነቲ ዘጋጥሞም ዘሎ ነገራት ገሊኦም ድማ ተጻዋርነት ኣይርእዩን እጅመንዮም ቶም ዘርእዩ ክንፈልዮም ክንክእል ኣለና መንዮም ቶም ደይርእዩ ድማ ክንፈልዮም ክንክእል ኣለና ሕጂ ንኣብነት ሓደ vulnerable ዝኾነ ተኣፋፍ ዝኾነ ድኹም ዝኾነ ጠዋያት ዘርኢ ዝነበረ ሰብ ናብ ርእሰ ኣዕናው ዝኾነ ጠዋያት ኣብነሲ ምሽፋት ምባር ርእሰ ኣዕናዊ ስለምንታይ ሳዕቤን ኣለዎ እስር ቤት ከእትወካ እዩ ኣብቲ ውሽጢ እውን ሓደጋውን ከጋጥመካ ክእል እንዲ ብወይና ከነለልዮ ዘለና ኮይኑ ድስማዓኒ ተዓንተ ወይ ዝገለፅክዎ እቲ ናይ ብልሒ ዓቕሚ ክህልወና ድሕር ኮይኑ ድሕር ምናልባት ኣብ ሕማቅ ፀገማት ንኣቱ ለና ክንወስዶ ዘለና ስጉምትን እዝን ነግበር ኢና ገሊፅና ነርና ስምዒታትና ክንከታተሎን ከነፅንዖን ክንቋፃፀሮን ክንክእል ኣለና ዝብሉ ተዛሪብና ነርና ንስኡን ምስ ካልኦት ሰባት ዘለና ኣብ ንዋስኣሉ ኩነታት እውን ክንርድኦም ዝያዳ ክንፍትን ኣለና ኪኖት ጠባይ እንታይ ኢና ክንርድኦ ዘለና እንታይ ስምዒት እንታይ ስነ ኣእምራዊ ኩነት እውን ክንፈልጥ ክንክእል ኣለና ካብኡ እውን ኣብቲ ዕለታዊ ዘጋጠመና ዘሎ ህይወትና እውን ዘጋጥም እዩ ግርጭት ክትውግዶ ይትኽእልን ኢኻ ኣጋጠም ስለ ዝኾነ ከመይ ጌርና ንፈትሖ ዝብሉን ኣሎ ሕጂ እቲ ምኽሪ ክወሃብ ዘለዎ ካብ ውልቀሰብ ናብ ውልቀሰብ ስለ ዝፈላለየ በቲ ኩነታት ርኢኻ ክትፈትሖ ትኽእል ብሓፈሽኡ ግን ዘን ገልፀን ዘለና ኣገባባት ዝያዳ ቁሩብ ክገብሮ ክእል ኢና ሓደ ሰብ ንክሰግሮ ዘሎ ደይንቡር ኩነታት እጅንቡር ኮይኑ ዘሎ ንክሰግሮ ዝተኽእሎታት ዝያዳ ኣለዎ እዘን ዝበሃላ ዘለዋ ነጥብታት እንድሕር ኣብ ግብሪ ከውዕልን ክኢሉ ሕጂ እዚ ትውልቀሰብ ንበይኑ ይኮነን ዝገብሮ እታ ስድራ ቤት ንበይና ኣይኮነትን ትገብሮ ዋላ ሓንቲ ኮም ዘላውን ኣብ ቦስተን ተኮይኑ ዋላ ዴንቨር ገለ ንበይና ኣይኮነትን ትገብሮ ከምዚ ሕጂ ንገብሮ ዘለና እዚ ኢብራሂም ዝገልጾ ነበረ ሓንቲ ወይ 2 ሰዓት ሕቶታት እንዳንቀልና ይህን እንዳተባሃልና ነቲ ጉድነታት እንዳብራህና ክንከይድ ኮለና ብቐጻሊ እዚ ኣገልግሎት እዚ እንዳተዋሃበ እንድሕር ከይድ ኮይኑ ክጠቕመና ክእል እዩ ነቲ ሰብ እውን ኣብ ከምኡ ኣተሓሳስባ እንድሕር ኣለዎ ከርሕቆ ክእል እዩ ካብ ከምኡ ተሓሳስባ ንበይነይ ባይኮንኩም ዘጋጥመኒ ዘሎ ሕጂ እዚ ስራሕ ኣልቦነት ዝበሃል ነበረስ ኣገዳሲ ነጥቢ ሓደ ንሓደ ሰብ ትርጉም ዝህቦ ካብቲ ካልኦት ስራሓት እንድሕር ኮይና ስራሕ ሓደ ሰብ ስራሕ እንድሕር ወፂኡ ምስኡ ዝኸይድ ሕማቅ ስምዒታት ኣሉታዊ ስምዒታት ኣሎ ስድራ ቤተይ ከናቢ ክእልቲ ዝበሃል ነገራት ኣሎ ድሕር ኣብ ገዛ ውዕል ኮይነ እንታይ ትርጉም ኣለዎ እዚ ህይወት ተባሂሉ ኣብ ደይኮነ ርእሳናዊ ጠዋያት እንዳኣተወ ኣብ መስተ ኣብ ሽጋራ ኣብ ምጥላዕ ኣብ ገለ ዝኣቱ ብዙሓት ሰባት ኣለዉ ስራሕ ምስ ወፁ መፅናዕቲ ተገበረሉ እዚ ከምኡ ስለ ዝኾነ እዚ ሕጂ ንገብሮ ዘለና ኣገዳስነቱ ኣብዚ እዩ ዝብል ዘሎ ንሕና ከም ሓደ ኣብ ዳያስፖራ ንቕመጥ ኤሪትራውያን ኣልሊና ስለ ዘለና እቲ ተኽእሎ ናይቲ ፀገማት ኣልሊና ብዓቕምና ካብቶም ናይ ወለንታውያን ሕክምና ዝህቡ ዘለዉ ምኽርታት ንኻልእ ኣገባባትን ከም ዝሎም ንገብሮ ዘለና ንኻልዮ ቀስ እንዳበልና ክንነብሎ ከምኡ እውን ብውልቀ ደረጃ እንዛ ቀዲማ ሕቶት ሕቶም ነበረት ብውልቀ ደረጃ ኩነታት እንድሕር ኣሎ ፕራይቬሲ ናይቲ ሰብ ቱ ሳም ኤክስተንት ክሕገዝ ክሕሎ ስለ ዘለዎ ዘይንዛረበሉ ምክንያት የለን ስለዚ ኣብ ቅድሚ ኣብቲ ሰልፍ ዲስትራክቲቭ ቢሄቪየር ንብሎ ነገር ግን ኣዕናዊ ዝኾነ ርእሲ ኣዕናዊ ዝኾነ ጠዋያት ምእታው ክፈካ ከሎ ቀልጢፍካ ምስ ሰብ ምዝራብ ምዕላል ከምዚ ዓይነት ስማዓኒ ኣሎ ኢልካ ምልስ ኢልካ ግፍእ ኢልካ ነቲ ጠዋይካ ንክትገትእ ተኽእሎታት ክመፅእ ክእል ኣለዎ እምበሪ አንተ ኢብራሂም ዝገለጽካዮ እውን እዚ ናይ መሳርያታት ምሻጥ ነገለ ምሻጥ አልኦን ሱ ሳዕቢናት ክመፅእ ስለ ዝኽእል ካብ ሰብ ናብ ሰብ ክፈላለዩ ካብ ባህሊ ናብ ባህሊ ይፈላለዩ
ፖለቲካ ኸያተና بحلفية بزدوب زين ريد ستيتس بحالا زلوا زح عينتكم أزباليتات الرأي على الحج نبي يخبط صح زكاي دلو مرحيتات نايت منقسم بحرقنا زحق زي كونن حراوز ليبريت ميسيسيبي ليبريت لمن دابلكا مكيز زكاي دلو نامتاي يخبط صح احنا إريتراوان قرب جنزينا تتنكي أنا هنريو زلنا قداي سنتاي كفناي مرحبا هلو هو اسمع الله غدو ابراهيم عراي احواتي مجمريا 5 بنكم يفوتو كاتاتلو اي قرب دات تبعاتنا التليفون بزخونه حنت حط لهني ان دكتور ومو حنتي سي لوميا سميعيا بمحارنيا موني انتي يزي بروباغندا دي حسود ديوس كبرها لي يدلي واتساب ايتحازو يتونكيو فيروس كسدوا اليوم زبهال كابلو مليتي ابزناي واتساب طرح هذه بمحارنيا حنتي كسمع صني حمو انتي يمثل انتي رئيتو لك دكتور ابزي الرئيتو مساو انت خلاعيت تخيد اذا تغورو دلهم حواتينا بحقي تخرعون حبونن يخم موكم اون ابز ستيتات انا خاب هيستوني غوسغواسات كم زغيركم نظم ابالاتنا وي ارتراويان زلو كم هو معبلو بتعم دس بلن محجي سمعكم نيره لو ما سمعمو دي سمع حزبنا سلازلس كم غوسغواسات ككايرون يبزي اغاطامي لا بحواتي بتعم يمسغنكم زينين نيرن اره دعوا زامت يا زلا حتى حق زربا انا حبريتاس لديب ليكم اللي سايخيلني جنسي بزح ነገር يدزرب زلو تحالفتي بو اي تحالفتن بسنه ፍልጠት የተደረገ ታህዛ ዘረባታት بزح ከደስ ተባልና ለሐይሽ ምባል ይለ او مستانع انت وزحاتك واحدو تماسسلني تحتوسي بدينو بوتاتات تفلالي حتو يزمت اي كم زمستني بواتساب راح زمت فيروس ندعي كن تفلالي انفورميشن سلازمت نعو نتيخا اينا يتقونو عينا يتيكا نفلاطوس انتاي تتقبر حايشن تبلعتو نعات درع كوينات معلمو مسا إبراهيمو حانتي نقدر توسخلا زي كوفيد 19 انديا أقرب بانسينالو سلازلنا زوم ما تسمويا زلو ولنتاويان حخايب كم عينات تريقوتات اللي حرمتشو قلتفهم كم زنا قراف نتي حرم صنعتي زلو تدرغي فلوت تخونه نجر اللي حرمتشو يوم كم زي أقرب بانسينالو زلنا زي دلي مخرن حبريتان كورونا هم زخونو أنا أمنت على النظام حخايب نحنا كيرم I think أزي أخن ودائنا ني دكتور تسفير عدم عندنا أبال ناي حجراو شماغليو بروفيسور براكسبري كوميونيتي ناي سايكولوجي بروفيسور يو كم اون ثيرابيست كونسل ويكا مهاري ثيرابيست كوينو نوي حمتات سرعي نزي ذهب كنا مستات استمرون تسفا قبر كلاتنا تتقيمنا لون كنت قمولون مخانا كما قد سنتو تمليسنا عندنا ممسا انتداء اليوم بتقلبنا يزبنا زين مسؤولو مخنيات زلو خوينو اسمعنن نحجيقن زقبر كالنا استمرون دامسقنكو يعنينا إبراهيم زقبركم لعبنا عنيلنا دكتور عنيلنا كلهم